أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. بىز ئەمدى كىتابۇل ھۇدۇد دېگەن كىتابقا كەلدۇق، مىشكاتتىن. يەنى ئىسلام دىنىدا قايسى جىنايەتنى ئۆتكەزگەن بولسا، ئۇنىڭغا قانداق جازا بېرىمىز؟ مانا ھۇدۇد دېگەن جازالار دېگەن گەپ. يەنى جازالار دېگەن تۈنۈگۈن دەپ ئۆتۈلدى، ھازىر توسۇلغان. يەنى توسىدىغان نەرسىلەر دېگەن گەپ. يەنى جازانىڭ ئۆزى ئۇ نېمە قىلىدۇ، ئۇنى توسىدۇ ئەمدى. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇ ئۇنىڭكى بىرىنچىسى بولغان زىنا. مانا زىنانىڭكى قانداق ئىكەنلىكى، زىنا قانداق بولسا، قانداق ئادەم مانا زىنا ئۆتكەزگەن بولسا، ئۇنىڭغا قانداق جازا بېرىلىدۇ؟ مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىسلارنىڭكى مانا ئۇ دەرسىمىزدە نېمە قىلدى؟ ھەدىسلارنىڭكى مەلۇم قىسمى ئۇنىڭدا تۈگىدى. ئەمدى ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىككىنچى پەسىلدە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، كەلدى مائىزۇل ئەسلەمى دېگەن ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدى، قېشىغا كىرىپ دېدىكى، جەزمەن بۇ ئادەم جەزمەنلا زىنا قىلدى، دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر بۇ ئادەمنى يۈز ئۆرۈدى. مۇنداق قارىدى، مۇنداق قارىۋالدى مايسا قاراپ. ئاندىن كېيىن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر تەرىپىدىن كەلدى. يەنى ئاجىز كۆرۈۋالغان بولسا شۇ تەرىپىدىن كەلدى. كېلىپ يەنە دېدىكى، جەزمەن بۇ ئادەم، يەنى زىنا قىلدى. يەنى بۇ يەردە زەنەيتۇ دېمەي، زىنا قىلدى دەپ ئۆزىنى ئاشۇنداق قىلىشى ناھايىتى ھاقارەتلەپ، شۇنداق خاتا ئىشنى قىلىپ قويۇپ، گويا ئىككىنچى بىر ئادەمنى شۇ ھېلىقى ئاشۇنداق ھېلىقى بەك ھېلىقى خاتا ئىش قىلغاندىن كېيىن ئۇنىڭغا شۇنداق خار كۆرۈپ دېگەندەك ئۆزىنى ئاشۇنداق دەيدىغان ئىش بار ئەمەسمۇ؟ مەن قىلدىم دەپ پەخىر، مەن دەپ قويسا ئۇ چاغدا پەخىر، ھېلىقى ئوبدان ئىش قىلغانلىقىنىڭ نېمىسى بىلدۈرۈپ قالىدۇ. شۇڭا بۇ يەردە زەنا دەپ ئۆزىنىڭكى ھېلىقى غەيب، يەنى مۇتەكەللىم كەلتۈرگەن يەرنىڭكى ئۆزىدە مانا غايىب زېمىر كەلتۈرۈپ، بۇ ئادەم قىلدى دەپ ئۆزىنى ئاشۇنداق، يەنى ناھايىتى تۆۋەن كۆرۈشنىڭكى نېمىسى شۇ. قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئادەم يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يەنە يۈز ئۆرۈۋالدى ئىككىنچى قېتىم. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر تەرىپىدىن كەلدى، يۈز ئۆرۈۋالسا. ئۇنىڭدىن كېيىن دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، جەزمەن بۇ ئادەم مېنى جەزمەن زىنا قىلدى، مۇشۇنداق ئىشنى قىلدى بۇ ئادەم دېگەندىن كېيىن، ئەمدى تۆتىنچى قېتىم يا ئۈچىنچى قېتىم بولىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنى تۆتىنچى قېتىمدا مانا نېمە قىلدى؟ بۇيرۇدى. يەنى بۇيرۇدىكى، قالغان كىشىلەرگە ئەمسە ئاشۇ ئادەملەرنى زىنا قىلغان بوپتۇ، ئىقرار قىلدى تۆت قاتا. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزىنى رەجىم قىلىڭلار دەپ نېمە قىلدى؟ بۇيرۇدى. ئەمدى بۇ يۇقىرىدىمۇ مۇشۇ مائىزۇل ئەسلەمى، مائىز غامىدى دېگەن مۇشۇ توغرۇلۇق كەلگەن ھەدىسلەر. مانا بۇ ھەدىستە ئەمدى بۇ يەردە ھېلىقى شۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ چاغدا يەنە مائىز ئىبن مالىك، مانىدا يەنە مائىز ئەسلەمى دەيدۇ. ئۇ يۇقىرىدا ھەم بۇ ئادەمنىڭكى ئەسلەمى قەلەم، ئەسلەم قەبىلىسىدىن ئىكەن. يەنى بۇ توغرۇلۇق، يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزى يەنە رىۋايەت مۇشۇنداق ھەر خىل. بەزى رىۋايەتتە قىسقا، بەزى رىۋايەتتە سەل ئۇزۇنراق يا تەپسىلىيرەك رىۋايەت قىلىدۇ. مانا ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى تۆتىنچى قېتىم بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنى زىنا، يەنى رەجىم قىلىشقا نېمە قىلغان؟ بۇيرۇغان. رەجىم قىلىشنىڭكى ئۆزى يۇقىرىقى مانا ھەدىسكە ئاساسەن، ئۇ بىر قاتار توي قىلىپ چىققۇچە چىقىش كېرەك. ئەمدى چىققان بولسا، ئاندىن كېيىن بىر قېتىم توي قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەجىم قىلىنىدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدا نېمە قىلغان؟ بۇنى بىلگەن، بۇنى بىلىتەن، بىر قاتار توي قىلغان، يەنى ئايال بار ئىكەنلىكىنى. ئانداق بولغاندىن كېيىن شۇ يەردە رەجىم قىلىشقا شۇ بۇنىڭغىچۇ بۇيرۇغان. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى ھەررىگە، مەدىنەمنىڭكى ئەتراپىدا ھەررە دەپ بىر قىزىق جاي، يەنى ساي دەيدىغان بىر يەر بار، يەنى تاش ساي. مانا مۇشۇ يەرگە چىقىرىلدى. چىقارغاندىن كېيىن ئۇ يەردە تاش بىلەن رەجىمچۇ قىلىندى. تاش بىلەن رەجىم قىلىنىۋىدى ئۇ ئادەمنى. مانا تاش بىلەن رەجىم قىلىندى، يەنى تاش بىلەن ئېتىپ ئۆلتۈرىمىز دەپ ئاشۇ ئېتىپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى تاشنىڭكى سىلىشىنى. مەسسە دېگەن، سىلى دېگەن، ھىجارەت دېگەن تاش. يەنى ئۇ ئادەم زىنا قىلدى دەپ، ئۇ چاغ رەجىم قىلغان تاش ئاتقاندىكى تاشنىڭكى سىلىشى. يەنى تاشنىڭكى ئۇ ھېلىقى ئادەمگە قىلغان ھېلىقى تەسىرىنى، مانا ئۇ ئاغرىتىش ۋە ئېچىتىشتىن ئىبارەت بولغان ئاشۇنداق نەرسىنى تېپىۋىدى. قېچىپ كەتتى، ئۇ ئادەم ھالىتىكى ناھايىتى قاتتىق بولىدۇ. فەررە قاچتى، يەشتەددۇ دېگەن ناھايىتى قاتتىق بولغان ھالەتتە دېگىنى ناھايىتى ئىتتىك يۈگۈرۈپلا ھېچقانداق بىر ئادەم كۈچى يەتمىگەندەك دەرىجىدە قىلىپ قېچىپ كەتتى. ھەتتاكى ئۆتتى بۇ ئادەم. شۇڭا قالغان ئارقىدا ئادەم سۈرۈپ بارغان گەپ، ئۇنى يېتىشەلمەيدۇ. ئاندىن ئۆتتى بۇ ئادەم بىر ئادەمنىڭ قېشىدىن ئۆتتىكى، ئۇنىڭ بىلەن مانا تۆگىنىڭكى ئېڭەك سۆڭىكى بار، ئېڭەك سۆڭىكى بار، بىر ئادەم قولىدا تۆگىنىڭكى ھېلىقى، بۇ يەردە ھېلىقى لەھيى دەي، لەھا دېگەن ساقال دېگەن گەپ، ساقال چىقىدىغان يەرنىڭكى ئۆزىنى مۇشۇ تۆگىنىڭكى نېمە دەيدۇ ئۇنى، زاڭاق، ئۇستىخاننىڭكى ئۆزىنى لەھيى دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئۇنىڭدا تۆگىنىڭكى جەمەل دېگەن تۆگە. تۆگىنىڭكى بىر زاڭاق ئۇسكۇنى بار، زاڭاق ئۇسكۇنى تۇتۇپ تۇرغان بىر ئادەمنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن ئۇ تاش بىلەن ئېتىپ ئۆلتۈرىمىز دېگەن ئۇ قاچقاندىن كېيىن ئۇ ئادەم ئۇقىدۇ يا، ئۇققاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ مائىزنىڭكى ئۆزىنى بۇ تۆگىنىڭكى ئاشۇ زاڭاق ئاشۇ ئۇسكۇنى بىلەن ئۇردى. ئۇرغاندىن كېيىن بۇ ئادەمنىمۇ ئادەملەر، باشقا ئادەملەر نېمە قىلدى؟ ئۇردى. يەنى يا تاش بىلەن يا باشقا نەرسە ئۇرۇپ دەمدى. ئۇرغاندىن كېيىن ھەتتا ئۆلدى بۇ ئادەم بۇ يەردە دەيدۇ. ھەتتاكى نېمە قىلدى بۇ يەردە؟ ئۆلدى. ئەمدى بۇ يەردە ئۇنچىلا ئادەمنى ئەچىقىپ ئانداق قىلىشنىڭكى ئۆزى، مانا ئايەتكە ئاساسەن، مانا مۆمىنلارنىڭكى ئىچىدىن بولغان بىر گۇرۇپ ئادەمنىڭكى ئۆزى ئۇ يەردە شاھىت بولسۇن دېگەن نېمە بار؟ ئايەتنىڭكى مەزمۇنى بار. ئانداق بولغاندىكىن ئۇ يەردە يالغۇز نېمە قىلغان ئىش ئەمەس. بۇ چۈنكى ئىبرەت. ھەد دېگەن ئەنە، ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا مۇشۇ جازانى يۈرگۈزۈش ئارقىلىق ئۆزى ئىككىنچى قېتىم قىلمايدىغان، مەسىلەن، دەر بولغان بولسا، ئەمدى ھازىر بولغان ئادەم بۇنىڭكى نەقەدەر ئېچىنىشلىق بىر ئەھۋال ئىكەنلىكىنى مۇشۇنداق جازاغا قالىدىغانلىقىنى ئۇققانلىقى ئۈچۈن قالغان ئاشۇلار كۆڭلىدە قىلسام بولدى، دەپ ئاشۇلار نىيەت قىلىۋاتقان ياكى، روھىي ھالىتى شۇنداق بۇزۇق ئاشۇلار ئىنسانلار بولسا بۇنىڭدىن ئاندىن ئىبرەت دەپ نېمە قىلىدۇ؟ ياندۇرىدۇ، يەنى توسىدۇ. مانا شۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ ئۇنى؟ ھەد. بۇنداق قىلىدىغان گەپ. شۇنىڭ بىلەن بۇلار بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا زىكىر قىلدى. ۋاي، مۇشتاق بولدى، قېچىپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن، بىر ئادەمنىڭ قولىدا مۇشۇ، تۆگىنىڭكى زاڭغىنى بىر ئۇسقۇنى بارتى، بۇ ئۇسقاننى ئاپىرىپ ئېتىپ، ئاشتاق قىلىپ قالغان ئادەم قولىدىكى نەرسە ئېتىپ ياكى تاشلىدى. شۇڭا ئۆلدى بۇ ئادەم دەپتى. شۇنىڭ بىلەن، جەزمەن ئۇ ئادەم قېچىپ كەتتى. ئۇ بىر زاماندىكى ئۇ ئادەم تاشنىڭكى، ئاچچىقىنى، تەمىنى ۋە ئۆلۈمنىڭكى تەمىنى تېتىققان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قېچىپ كەتتى ئەشەدىن دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھەللا تەرەكتۇمۇھۇ. ئۇنى تەرك ئەتسەڭ بولماسمىتى؟ تەرك ئەتسەڭ بولماسمىتى؟ دەپ، مانا مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى ھەللا دېگەن نېمە ئۇ؟ ھەرپ تەھزىز. يەنى ئۇ مۇخاتەپنىڭ ئۆزى مۇتەكەللىم ئۇ ئىشنى قىلىشقا نېمە قىلىش، ئۇنىڭغا ئۈندەش، قىزىقتۇرۇش. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەرپ تەھزىز، ھەللا، ئەللا دېگەندەك. ئانداق ئۇنى بۇنى تەرك ئەتسەڭ بولمامتى، قېچىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئارقىدىن سۈرۈپ بېرىپ نېمە قىلماي، ئوقۇپ قويساڭ بولماسمىتى؟ دېدى، ما ھەدىسى قىسقارتىلغان، رىۋايەت مۇشۇ. مانا بۇ ئادەم ناھايىتى تۆۋە قىلغان، ئاللا تائالا تۆۋە ئاتا قىلغان بولۇشى مۇمكىن، ئىككىنچى قىلماسلىقى مۇمكىن دېگەندەك باشقا ھەدىسلەردىچۇ بار. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە، رىۋايەتچۇ قىلدى. يەنە بىر رىۋايەتتە، ھەللا تەرەكتۇمۇھۇ. ئۇنى تەرك ئەتسەڭ بولماسمىتى؟ ئىمىتكى بۇ ئادەم شۇكى تۆۋە قىلغاي، ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئادەمگە تۆۋە ئاتا قىلغاي. مانا مۇشۇنداق بولۇشى مۇمكىنتى. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، مانا ئەر كىشىنىڭكى ئۆزىنى بىز رەجىم قىلماقچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ يەنى ئۇ كولىمىساقمۇچۇ بولىدۇ. يەنى كولىماسلىق كېرەك، ئەمما ئاياللار كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇنى كولاشچۇ كېرەك. يەنى بەزى، ئالىملار، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى بەزى ئالىملار، ياق، ئەر كىشىنىڭكى ئۆزىنى كولايمىز دەپ ئاشۇنداق قىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئەگەر ئاشۇنداق قېچىپ كەتسە قانداق قىلىمىز؟ قېچىپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئىمكان بولسا تۇتۇپ ئەكىرىپ ئۇ چاغدا قىلىش كېرەك. ئەمما قېچىپ كېتىپ كۈچ يەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما ھەدىسىگە ئاساسەن، مانا ئۇنداق قىلسىمۇچۇ بولىدۇ دېگەن نېمە بار. لېكىن ئۇنى تۇتۇپ ئەكىپ نېمە قىلىش كېرەك؟ ئىجراچۇ قىلىش كېرەك ئەمدى بۇ يەردە. ئەمدى ئۇ يەردە ئاۋۇ ھېلىقى ئەمدى ئۇنى قىلىپ قويسام بولماسمىتى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بەلكىم ئۇ ئادەمنىڭ ئۆزى مەن زىنا قىلمىدىم، مەن يالغان گەپ قويدۇم، مەن بۇنىڭدىن نېمە قىلدىم، مەن بۇنىڭدىن، ئۆزەم ئېتىراپ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى ياندىم دېگەن بولۇشى مۇمكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاشۇ ۋاقىتتا يېنىۋالسا، ئۇ چاغدا ئۆزىگە يالغانچىلىق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدچۇ ئۇرۇلمايدۇ. مانا تۆۋەندە كېلىدۇ. مانا شۇ ئېتىبار بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە قىلدى؟ ئۇنىڭدا چۈشتى. مۇشۇ گەپنىچۇ دېدى. ئەگەر بىر ئادەم شۇ ھەد ئۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ ئەسنادا ئاشۇنداق قېچىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ قالغىنىنى، ئۇ چاغنىڭ ئۆزىنى نېمە قىلىمىز؟ قالغان ھەدنىڭكى ئۆزىنى ئۇ چاغدا چۈشۈپ كېتىدۇ دەيدۇ ئەمدى. بەزى ئادەملەر، بەزى ئالىملار ياق چۈشۈپ كەتمەيدۇ، يەنە شۇ ھەممىنى ئىجرا قىلىپ، مۇشۇنداق قىلىش كېرەك دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى مائىز ئىبن مالىكقا، بىر نېمەسىنىڭكى ھەققىراقى يەتتى ئۇ نەرسە ماڭا سەندىن. ئەھەققۇن ما بەلەغەنى ئەنكە. ئايا ھەقمىدۇر؟ ئانداق بىر نەرسىگە يەتتى ئۇ ماڭا سەندىن. سەندىن ماڭا يەتكەن نەرسە ھەقمۇ؟ سەندىن بىر نەرسە ماڭا يەتتى. ئۇ نەرسە راستمۇ دەپتى، دېدى ئۇ ئادەم. نېمە يەتتى سىلىگە مەندىن؟ دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يەتتى ماڭا شۇندىكى جەزمەن، جەزمەن سەن مانا ۋەقە بوپسەن. پالان ئادەمنىڭكى، ئائىلىنىڭكى قۇلىغا سەن ئاشۇنىڭغا ۋەقە بوپسەن، يەنى جىما قىپسەن دېگەندىكى دېدى ئۇ ئادەم، ھەئە دېدى. دەپ شۇنىڭ بىلەن بۇ ئادەم تۆت قاتار نېمە قىلدى؟ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن گۇۋاچۇ بەردى. يەنى، راست شۇنداق قىلدىم دەپ ئىقرار قىلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنى بۇيرۇدى، بۇيرۇپ، بۇنى نېمە قىلىندى؟ ئۇنىڭغا رەجىمچۇ قىلىندى دەيدۇ. ئەمدى ما ھەدىستە، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يەتكەننىڭكى گېپىنى قىلىدۇ. يۇقىرىدا مانا ئەۋەتتى ياكى باردى، يا كەلدى دېگەن رىۋايەت بار. ئەمدى ئۇ يىلچانىڭكى ئۆزىدە، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يا كېلىشنىڭكى، ئاشۇ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇ ئادەم گەپ بولغۇچە مۇشۇنداق يەتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى بۇ يەردە شۇ راۋى بولغان ساھابىنىڭكى ئۆزى، شۇ چاغنىڭ ئۆزىدە كۆرگەن ئاشۇ ئەھۋالنى بەزىلەردە ناھايىتى قىسقا، قايسى مۇھىم بولسا شۇنى، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى شاگىرتلىرى بولغان تابىئىنلارغا، ئاندىن كېيىن تابىئىنلار شۇ ئۆزىنىڭ ئۇستازى تابىئىندىن قانداق بىر رىۋايەت قىلغان بولسا شۇنداق دېگەنچۇ بولغان. شۇڭا ھەدىسنىڭكى بەزى، بەزىسى نېمە قىلىدۇ؟ ئۇنى شەرھلەيدۇ ۋە ئىزاھلايدۇ. مانا ئۇ مەنىسىنىچۇ رەسمىي يېشىپ بېرىدۇ. بەزى ھەدىسنىڭكى ئۆزى قىسقا بولسا ئۇزارتىپ بېرىدۇ، ئۇزۇن بولسا قىسقارتىپ ھۆكۈمنى خاسلاشتۇرۇپ بېرىدىغان مۇشۇنداق ئۇسۇل، ھەدىس قائىدىسىچۇ بار. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇ ھەدىس توغرىدا، مۇشۇنداق، بىر گەپنى، بىر ھۆكۈمنى قىلماقچى بولساق، بىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر ھەدىسكە ئەمەس، شۇ مەزمۇندىكى ھەدىسلارنى ئەگەر ئىمكانىمىز بولسا، ھەممىنى ئىزدەپ تېپىپ، مانا بۇ قاتاردا ئۆلىمالىرىمىز، بولۇپمۇ مانا مۇھەددىس ئالىملىرى بۇنى سەھىھ دەپتىمۇ، نېمە دەپتۇ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن فەقىھ ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى بۇنىڭغا قارىتا نېمە دەپ ھۆكۈم چىقىرىپتۇ؟ ھۆكۈم چىقىرىش ھەدىسكە قارىتا، يەنى ئايەتكە ئاساسەن ھەم ھەدىسكە ئاساسەن ھۆكۈم چىقىرىش پەقەت نېمىنىڭكى ئىشى ئۇ؟ فەقىھ ئۆلىمالىرىمىزنىڭكى، يەنى مۇجتەھىد دەرىجىگە يەتكەن ھەم شۇنىڭدەك فەقىھ بولغان ئالىملارنىڭكى ئۇ نېمىسى ئۇ ئىشى. يەنى مۇھەددىس ئالىملار پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مانا ئاشۇ رىۋايەتكە ئاساسەن نېمە دەپ ئاشۇ يەتكەن بولسا، شۇنى مانا توغرا دەپ ئۆزىنىڭكى ۋەسلىسى قوبۇل قىلغان ئاشۇ ئۇسۇلغا توغرا چۈشكەن بولسا، ئۇنى نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىدۇ. قوبۇل قىلىپ، شۇنىڭ بىلەن ھەدىس كىتابلىرىدا يېزىپ قويىدۇ. يازغاندىكىن بۇنىڭدىن ھۆكۈم چىقىرىش، ما ئانداقكەن، ما مانداقكەن، مانداق ھۆكۈم چىقىرىدۇ دەپ، يا ۋاجىپ، يا پەرز، يا سۈننەت، يا مەنسۇخ، يا ناسىخ دەپ مۇنداق چىقىرىشتىكى ئۆزى مۇجتەھىد بولغان فىقھىي ئۆلىمالىرىمىزنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئىشى بولغان بولىدۇ. شۇڭا بۇنداق بىر ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھازىرقى بىزنىڭكى ئۇيغۇر رايونلىرىنىڭكى ئۆزىدىمۇ مانا جىق ھەدىس كىتابلار تەرجىمە قىلىندى. مەسىلەن، بۇ ھەدىسنىڭكى ئىچىدە مانا ھەر خىل مەزمۇندىكى مۇشۇنداق، بىر يەردە مۇنداقراق، بىر يەردە ئانداقراق، ھەدىسلار بار. ھەم بۇ ھەدىسلارنىڭكى نېمىسىنى چۈشىنىشتە، بىز ئەمدى ئۆزىمىزنىڭكى ھېلىقى تەرجىمە قىلىنغان ھەدىسنى ئوقۇش ئارقىلىق چۈشىنىپ، قىلىش بۇ نېمە ئەمەس دېگەندەك توغرا ئەمەس. بۇنىڭغا قارىتا ھۆكۈم چىقىرىشقا بولمايدۇ. ئەمما ئۇ ئادەم ئۆزى ئوقۇپ، شۇ ئارقىلىق ئۆزى مەنپەئەت ئالسا، مەنپەئەت ئالسا، بۇ بولىدۇ. ئەگەر ئاشۇنداق يا بولۇپ قالغان بولسا، مانا بۇ ھەدىسنى بىلىدىغان ئەھلى ئىلمىدىن بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ سوراشچۇ كېرەك. مانا ھەدىستە باركەن، ما ھەدىستە باركەن دەپ ئاخىر شۇنى شۇ پېتىم يېزىپ قويۇپ، ئۇنى ھۆكۈم چىقارغانلىق بىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھۆكۈم مانا ئۇ توغرىچۇ بولمايدۇ. ئۇ ھەدىستىكى قاراتقان بىر تەرىپى بولىدۇ. ھەم ھەدىستىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ۋاقىتتا دېگەن، قايسى ۋاقىتتا يۈز بەرگەن ۋاقىتتا دېگەن، دېگەندەك. بۇ ھەدىستىكى دېگەن ۋاقتىنىڭكى ئۆزىمۇ بىر ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنلىرى بار، كۆرگەن ۋاقتى دېگەنلىرى بار، بىر ئىشنى سوراپ كەلگەن ۋاقىت دېگەن ۋاقتى بار. ھەم ئۆزى مانا ۋەھىي بولغاندىكىن مەنىۋى تەرەپتىن بۇنى يەتكۈزۈش جەھەتتە، تەبلىغ قىلىش جەھەتتىنكى ئۆزىدە، مۇشۇنداق يەتكەن دېگەن سۆزلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا شۇ ھەدىسنى مانا ئەتراپلىق كەڭرى شۇ مەزمۇندىكى ھەدىسنىڭ ھەممىنى ئوقۇش ئارقىلىق ئاندىن كېيىن چۈشىنىپ، ئاندىن ھۆكۈمچۇ قىلىش كېرەك. يەنى بولۇپمۇ مانا مۇھەددىس ئالىملارنىڭكى كەينىدىن كەلگەن مۇشۇنداق يەنە مۇھەددىس ئالىملار بار، ناھايىتى كاتتا شۇنداق شەرھلەرنى ناھايىتى ئوبدان شەرھ قىلغان. مەسىلەن، پەتھۇل بارىنىڭكى، پەتھۇل بارى، ئۇنىڭدىن باشقا، موللا ئەلى قارى، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، مىرقات، مەسىلەن، مىشكاتنىڭكى لەمئات ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى تۆمۈر بەشتى دەيدىغان بىر ئالىم بار، ناھايىتى كاتتا. مانا مۇشۇنداق ئالىملارنىڭكى شەرھىي كىتابلىرىنىڭكى ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ناھايىتى جىق، يەنى شەرھىي كىتابلار بار. مانا مۇشۇ كىتابلارنىڭكى ئۆزىگە بىز ئۇنىڭغا مۇراجىئەت قىلىپ، مانا ئۆلىمالىرىمىز نېمە دەپ ھۆكۈم چىقىرىپتۇ، نېمە دەپتۇ، مۇشۇنىڭغا قاراپ پايدا ئېلىپ ئاندىن كېيىن گەپ قىلىشچۇ كېرەك. ئەگەر بۇنىڭغا قارىتا ئىستىدادى بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىسنىڭكى قانداق ھۆكۈم چىقىدىغانلىقىنى، مانا قايسى تەرەپنى بىلدۈرىدىغانلىقىنىڭكى ئۆزىنى بۇ ھەدىسنى بىلىدىغان ئالىمغا ھاۋالە قىلىش كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاقساقاللىق قىلىپ، ئۇنىڭكى ئۇ ھۆكۈم قىلىش، ئۇنىڭغا مەزمۇنى مانداق دەپ، ئانداق دېيىشنىڭكى ئۇ ئادەم سالاھىيىتى بولمىغاندىكىن، ئۇ ئادەم ئۇ سالاھىيەت توشمىغاندىكىن، ئۇنىڭغا گەپ قىلماسلىق كېرەك. نېمىنىڭ سالاھىيىتى بولسا، شۇ ئادەم شۇ ئىشنى قىلىش كېرەك. يەنى موزدۇز بولسا، يەنى، ھېلىقى، قاسساپنىڭ گېپىنى قىلىپ، قاسساپقا ئارىلىشىۋالسا، قاسساپ قوپۇپ، ئۇ ياغاچچىغا ئارىلىشىۋالسا، ياغاچچى قوپۇپ، كومپيۇتېر تۈزەيدىغان ئادەمگە يا پروگرامما تۈزەيدىغان ئادەمگە ياكى باشقا خىمىيەۋى ئالىمنىڭكى مۇشۇ دەرسىگە ئارىلىشىۋالسا، خىمىيەۋى ئالىمنىڭ ئۆزى فىزىكا ياكى فىزىكىنىڭكى ئۆزى ئاسترونومىيە ئالىمىنىڭكى ئىلمىي جەھەتتە ئارىلىشىۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ھەددىنى بىلمىگەن بولىدۇ. ھەممە ئادەم بۇنىڭ ئاچچىقى كېلىدۇ. سەن ئۆز دائىرەڭنى بىلىشىڭ كېرەك. نېمە ئۈچۈن بۇنىڭ ئارىلىشىۋالسا، سېنىڭكى بۇنىڭكى ئىقتىدارىڭ ياكى ئىلمىي قۇۋۋىتىڭ بولمىسا دەپ، مانا ئەقلىي ۋە مەنتىقىي تەرەپتىن بۇ توغرا. ھەم ئۇسۇل جەھەتتە ھەم توغرا. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى مانا ھۆكۈم قىلىشتا، مانا تەرجىمە قىلىنغان ھەدىسلەر ناھايىتى جىق، ھازىر ئوبدان تەرجىمە قىلىنىۋاتىدۇ. بۇنىڭدىن مەنپەئەت ئېلىشتا مۇشۇنداق مەنپەئەتچۇ ئېلىش كېرەك. يەزىد ئىبن مۇئاي، يەزىد ئىبن نۇئەيمدىن رىۋايەت قىلدى. رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن مائىز. كەلدى بۇ مائىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، قېشىغا كەلدى. قېشىغا كېلىپ ئىقرار قىلدى. بۇ ئادەم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا تۆت قاتارچۇ نېمە قىلدى؟ ئىقرارچۇ قىلدى دەيدۇ. ئەمما مانىدا ئەنە، مانا مۇشۇنداق رىۋايەت. يەنى كەلدى، كېلىپ ئۆزى ئىقرار قىلدى دەيدۇ. يەنى شۇ مائىز ئىبنى ئەسلەمى دېگەن ئادەمنىڭكى، مائىز ئىبنى مالىك دېگەن ئادەمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە، مانا بۇ كىشىنىڭكى ئۆزىنىڭكى زىنا قىلىپ رەجىم قىلغانلىقى ئېنىق. ئەمدى بۇ جەريان، ئەنە ھەر خىل جەريان بولىدۇ. جەريان بىر، ئەمما بۇنى ساھابە رىۋايەت قىلىشتا، ئەنە ئۆزى ما تەرەپنى مۇھىم دەپ، بۇ تەرىپىنى دەيدۇ، يەنە بىرسى ما تەرىپىنى دەيدۇ. شۇ قىلىش ئارقىلىق ھەممىسى ھېلىسى ئومۇميۈزلۈك مانا مۇشۇنداق خۇلاسە قىلىپ چىقىرىش كېرەك. شۇنىڭ بىلەن بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ مائىزنى رەجىم قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى، تۆت قاتار ئىقرار قىلغاندىن كېيىن. ۋە دېدى، ھەززال دېگەن ئادەمگە. ئەمدى مانا مۇنداق دەيدۇ ئەمدى. مانا ھەدىس بىرسى-بىرسىنى تولۇقلايدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىستە پالان ئادەمنىڭكى ئالىنىڭكى بىر قۇل ئايالى بارتى، شۇنىڭغا جىما قىلىپ قېپتۇ دېدى. يەنە بىر ئاياللار قىپتۇ دېدى باشقا ھەدىستە. ئانداق بولغاندا بۇ كىم؟ ئەمدى مانىدا دەيدۇ ئەمدى. ھەززال. بۇ ھەززال كىم؟ ھەززال دېگەن، بىر ئادەم بولۇپ، شۇ ئادەمنىڭكى بىر قۇلى باركەن. پاتىمەمۇ دەيدىغان. مانا پاتىمە دەيدىغان بىر قۇلى باركەن. بۇ قۇلنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى مالىك دېگەن ئادەم بۇنىڭ جىنسىي مۇناسىۋەت، يەنى ئاشۇنداق زىنا قىلغانلىقىنى بۇ بىلىدىكەن. بىلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇنى بىلگەندىن كېيىن ئۇ مالىكقا دەيدىكەن. دېگەندىن كېيىن سەن مۇشۇنداق قىلدىڭ، قىلدىن كېيىن ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا دەپ بۇ گەپنى. بۇ ئىشنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساڭا ئوبدان بىر، بىر ئىشنى يول كۆرسىتىش مۇمكىن دەپ، مانا ياخشى نىيەتتە ئۇ گەپنى دەيدۇ. دېگەندىن كېيىن، ماقۇل دەپ، مالىك ئۇ يەرگە بېرىپ، مانا يۇقىرىقى دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، بەزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەيدۇ ياكى بولمايدۇ، ھەززالنىڭكى ئۆزى، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇرۇن دەپ دېگەن بولۇشى مۇمكىن، يا جەمئىيەت باشقا ئادەم ئاڭلىغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مالىك كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گەپنى دەپ بولغۇچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گەپنى دېگەن بولۇشى مۇمكىن. يەنى مۇشۇنداق جەريان. شۇنىڭ بىلەن ھەززال بۇ گەپنى ئۇنى دەيدۇ. دېگەندىن كېيىن، ماقۇل دەپ مالىك ئۇ يەرگە بارىدۇ. بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا مۇشۇ گەپچۇ بولىدۇ. ئىقرار قىلىدۇ. ۋاي مېنى پاكىزلاپ قويسىلا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى، ئۈچ قاتا كەينى قىلىپ تۇرۇشۇ، تۇرۇۋالىدۇ ئايزىگە مايزىگە قاراپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ھەززالغا دېدى. ئاشۇ، يەنى قۇلنىڭكى ئىگىسى بولغان ھەززال دېگەن ئادەمگە، لو سترته بثوبك كان خيرا لك. ئەگەر سەن مانا بۇ زىنا دېگەن بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئۆزۈڭنىڭكى كىيىم بىلەن ياپقان بولساڭ. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى سەن ئۇنى ئاشكارا قىلماي، ئۇنى ئاشۇنداق ئىش قىلغان بولسا كىيىمدە ئوراپ، ئۇنى يېپىپ خەققە دېمەي، مانا مۇشۇنداق قىلغان بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىش ساڭا بەك ياخشى بولىدۇ ئەمەسمۇ؟ دېدى. دېدى ئىبن مۇنكەدىر. يەنى بۇ ھەدىسنىڭكى راۋىينىڭ ئىچىدە بىر رىۋايەت بولغان بىر راۋى. جەزمەن ھەززال بۇيرۇغان ئىدى مانا مانىدا. مائىزنى شۇكى كەلگەي، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قېشىغا كەلگەي. كېلىپ بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرگەي دەپ بۇيرۇغان. بۇيرۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئۇقتىما، ئۇقۇپ شۇنداق بولمايدۇ. ئاندىن كېيىن ھەززال كېلىدۇ، نېمە قىلىدۇ، شۇ بولۇش جەريانىدا. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى كەلگەندىن كېيىن سەن بۇ گەپنى ماڭا ئەۋەتىپ قىلغۇچە، بۇنى دېمەي، ئۆز ئىچىڭدە بۇنى يوشۇرۇپ، ئاشۇنداق قىلساڭچۇ بولماسمىتى؟ بۇ ياخشى ئىشچۇ بولىتى، دېدى. بۇ ياخشى ئىشچۇ بولىتى، دېدى، دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى ئەسلى قانۇن ۋە جازانى بەكىتىپ ئاشتاق قىلىشنىڭكى ئۆزى ئىنسانلارنى ياشىمايدىغان، پەقەتلا ئۆلتۈرۈپ مۇشۇ دۇنيادىن ئۇ دۇنياغا ئۇزىتىۋېتىش مەقسەتچۇ ئەمەس. نېمە قىلىش؟ ئىسلام دىنى مۇشۇ ئىنسانلارنىڭكى ئۆزى، يەر شارىنىڭكى ئۆزىدە بۇ ئادەم مەلۇم شۇ ئەجەل توشقۇچە ياشاش. بۇنى ئاساس قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق بىر جىنايەت، ئاشۇنداق بولۇپ قالسا، ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئاساس نېمىسى، روھىيىتى، ئۇ قىلغان جىنايەتنىڭكى ئۆزىنى يايماسلىق كېرەك. مانا ئامال بار، يېيىلمىغان بولسا، ئۇقۇلمىغان بولسا، ئۆز ئىچىدىن بۇنى يىغىشتۇرۇۋېتىش كېرەك. ئۇ ئادەمنىڭ ئۆزى ناھايىتى قاتتىق تۆۋىچۇ قىلىش كېرەك. مانا تۆۋە قىلىش كېرەك. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا بىر ھەدىسى بار. بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى ئۆرەت جايلىرى ما دۇنيادا ياپقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا قىيامەتتە ئۇ ئادەمنىڭكى ئاشتاق يەرلىرىنىڭ ئۆزىنى قىيامەتتە نېمە قىلىدۇ؟ ياپىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسى بار. ئۇنىڭدىن باشقا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق ئادەملەرنى خاتا ئىش قىلىپ قالدى دەپ، ئاشۇنداق ئابرۇيىنى تۆكۈپ ئاققان بولسا، ئۇ چاغدا تىرىك ئۆلتۈرگەنلىك بولىدۇ دېگەن مەزمۇنچۇ ھەدىسى بار. مانا بۇنىڭغا ئاساسەن، ئەگەر مۇشۇنداق جازالىنىدىغان بىر ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق خاتا ئىش ئۆتكۈزۈپ قالغان بولسا، مانا ئۇ ئىشنىڭكى ئۆزى ئاشكارىلانمىغان بولسا، ئۇ ئادەم پەخىر قىلىپ، مەن ئۇنداق قىلدىم، مۇنداق قىلدىم دەپ، باشقا ئادەمنى قىزىقتۇرۇش ئارقىلىق جەمئىيەتنى بۇزىدىغان، ياشلارنىڭكى ئېڭىنى ۋە ئىدىيىسى بۇزىدىغان بۇنداق بىر ئىشقا مانا سەۋەب بولمىغان بولسا ھەم ئۇنداقچۇ ئادەم دېمىگەن بولسا، بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئىسلامىي دۆلەت بولسىمۇ، مانا ئىسلامىي دۆلەت بولسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى ھېچقانداق ۋاقىت مەھكىمىگە ئاپارماسلىق كېرەك. بۇنى دەرھال يېپىشچۇ كېرەك. ئەمما ئۇ ئىشنىڭكى ئۆزى مانا قانداق بولدى؟ ئۇ ئىشنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئۇقۇپ كەتتى. مانا يا ئەر دېدى، يا ئايال دېدى، ۋاي ئانداق قىپتىمىز، مۇنداق بوپتۇ، ئانداق بولدى، مۇنداق بوپتۇ، يا خەق ئۇقۇپ كەتتى، كۆرۈپ قالدى، يا مۇشۇنداق قىپتۇ دەپ ئاشۇنداق كەتسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن بۇ پاساتلىقنىڭكى ئۆزى جەمئىيەتتە ئەۋج ئېلىپ كەتتى دەپ، بۇ پاساتلىقنى يوق قىلىش ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئىسلام دىنىنىڭكى جازا قانۇنى ئۇ چاغنىڭ ئۈچۈن يۈرگۈزۈلىدۇ. يۈرگۈزۈلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ يەردە دېگەن گېپىچۇ شۇ. يەنى شۇ. شۇڭا مۇشۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا ھەر قانداق بىر گۇناھ مەسىيەت، ھەر قانداق بىر جىنايەتنىڭكى ئۆزىنى يېيىشنىڭكى ئۆزى ئەڭ ئېغىر گۇناھ. بۇ ئۆزى قىلدى بىر گۇناھ، يايدى ئىككى گۇناھ بولىدۇ. ئەمما بۇ گۇناھنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قوپۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يايماي، مەن ئۆز ئىشى يىغىشتۇرۇپ، ئىككىنچى قېتىم ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلمايدىغان تۆۋە قىلسا، ئۇ ئەڭ ياخشى بولغان بولىدۇ. مانا ئاللا ئەپۇ قىلىدۇ. ئەگەر تۆۋە قىلمىغان بولسا، ئۇ دۇنيانىڭكى ئۆزى بارغان ۋاقىت ئۆزىدە ئاللا خالىسا ئەپۇ قىلىدۇ، خالىسا جازالايدۇ. يەنى مۇنداق. ئەمما شۇ خاتا ئىشنىڭ، شۇ ھارام، شۇ گۇناھنىڭ ئۆزىنى ئۆزى پەخىرلىنىپ، مەن ئۇنداق قىلدىم، مۇنداق ئوغرىلىدىم، مۇنداق قىلىۋەتتىم، ئانداق قىلىشتۇق دەپ، ئاشۇنداق قىلىپ يېيىپ ئۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بېسىقتۇرۇش كېرەك. مانا ئىسلام دىن مانا بۇنى نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسى بولغان ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. نېمە دېدى؟ تاعافۇل ھۇدۇدە فىما بەينەكۇم. مانا ئەپۇ قىلىشىڭلار جازانى ئاندا بىر يەردىكى سىلىنىڭ ئوتتۇراڭلار دېدى. سىلىنىڭكى ئوتتۇراڭلاردا ئاشۇنداق بىر جازا بولۇپ قالغان بولسا، يەنى جازالاشقا لايىق بولغان جىنايەت، ئاشۇنداق گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا دەرھال ئۆز ئوتتۇراڭلاردا ئەپۇ قىلىشىۋېتىڭلار. مىسال، ئادەم ئۆلتۈرۈپتۇ، ئۆلتۈرگەن بولسا، ئەمدى ھەقسىز ئۇ چاغ ئۆز ئوتتۇرىدا بۇنىڭدا رازىلىشىپ، ۋاي مۇنداق قىپتۇ دەپ، ئىشنى شۇ قىلىشىڭلار، ئۇرۇپ تالاپ، ئۇرۇشۇپتۇ، تالىشىپتۇ، مىسال، يېغىر قىپتۇ يا سۇندۇرۇۋېتىپتۇ ياكى بولمايدۇ، پالەچ قىلىپ قويۇپتۇ دېگەنلىدەك، مانا مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئۇ ئادەم جانا، ھەم مەھكىمىگە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئاشكارىلىنىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ چاغدا جازالىمىسى بولمايدۇ. مانا شۇ كېلىشنىڭكى ئالدىدا دەرھال نېمە قىلىۋېتىڭلار، ئۇنى ئۆز ئوتتۇرىغا ئەپۇ قىلىشىڭلار. بۇ ئەپۇ قىلىش ئەڭ نېمە ئۇ؟ ياخشى ئىش. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ، فەما بەلەغەنى مىن ھەددىن پەقەد ۋەجەب. ئانداق بولغاندىن كېيىن پەس ئانداق بىر نېمە يەتتى ئۇ نەرسە ماڭا ئۇ نېمىدىنتى؟ ھەددىن ئىدى. يەنى جازالاش، مانا جازالاشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق بىر نەرسە ماڭا يېتىپتۇ. يەنى زىنا قىلدى يا ئوغرىلىق قىلدى دەپ، بۇ ئوغرىلىق قىلىش، زىنا قىلىش، ئادەم ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان ئاشۇنداق بىر جىنايەتنىڭكى ئۆزى ما ئادەم قىلدى دەپ نېمە قىلىپ يېتىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا ئۇنى ئىجرا قىلىش ۋاجىپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، بۇ ئۇقماپتىمىز، ۋاي، قىلمىغانتى دەپ ياندۇرۇۋېلىش. ھەم ئۇنىڭدا ئوتتۇرىسى شاپائەت بولۇپ ئىجرائاتىنى توسۇش. مانا ئۇنىڭدا شاپائەت قىلىۋېلىش، ھىيلە ئىشلىتىش ياكى پارا بېرىش، مانا مۇشۇنداق قۇتقۇزىمەن دەپ ھەر خىل يول مېڭىش، ئارقا ئىشىك قىلىش دېگەنلىدەك بۇنداق ئىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ئەمما شۇ مەھكىمىگە يېتىشنىڭكى ئالدىدا، مانا قازى سوتنىڭكى ئالدىغا بېرىشنىڭكى ئالدىدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسىگە ئەپۇ قىلىشىپ مۇشۇنداق قىلىۋالسا ناھايىتى ياخشى. ئەمما بېرىپ بولغاندىن كېيىن يەنە ئۇنىڭغا چىدىماي ئاپىرىپ ئارقىدا يول مېڭىش بۇ ھارام. ئانى توسۇۋاتىمەن، مانى توسۇۋاتىمەن دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام ھاكىمىيىتى بولغاندىن كېيىن بۇ ھاكىمىيەتنىڭكى مانا قانۇننى ئىجرا قىلىشنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ توسالغۇ قىلساقچۇ بولمايدۇ. بۇ ئەڭ ئېغىر گۇناھ بولىدۇ. شۇڭا مانا مۇشۇ ھەدىس ئەڭ مۇھىم بولغان بىر ھەدىس. ھازىر ئىسلام ھاكىمىيەت بولمىغاندىن كېيىن، ئەمدى ئۆز ئوتتۇرىمىزدا مۇشۇنداق ئۇرۇش-تالاش، مۇشۇنداق ئوغرىلىق ياكى ۋە ھاكازا بىر نەرسە بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، بىز مۇئمىن، مۇسۇلماننىڭكى ئاساسىي قانۇن قۇرئان بىلەن ھەدىس، ئىجما، قىياس بولغاندىن كېيىن، ئۇنى ئىجرا قىلىدىغان بىر ئورگان يوق. يەنى ئىجرا قىلىدىغان بىر نېمە يوق، ھاكىمىيەت يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا قانداق قىلىش كېرەك؟ ئۆز ئىچىمىزدە بۇنى ئامال بار بىر ھەل قىلىۋېتىش كېرەك. تارتىشىپ يۈرۈپ، ئۇ يەرگە ئاپىرىپ، ئۇ غەيرىنىڭكى، كۇپۇرنىڭ قېشىغا ئاپىرىپ قىلىشنىڭكى ئۆزى دېگەندەك نېمە ئەمەس، ئۇ ئوبدان ئەمەس. بۇ ياخشى بولمايدۇ. كۇپۇر قانۇن. ئۇنىڭدىن كۆرە ئۆز ئىچىمىزدىن قىلساق، بىر-بىرىمىزدىن رازى بولۇشۇپ، ئىتتىپاقلىشىپ، تېخىمۇ ئەپۇ قىلىشىپ ئۆتسەك، ئۆز ئىچىمىزدىكى بىرلىك، ئىتتىپاقلىق، مېھرىبانلىق تېخىمۇ مانا بۇ يەردە كۈچلىنىدۇ. بۇنىڭ جىق نېمىسى بار، ئۇ پايدىسى بار. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئەقىلۇ زەۋىل ھەيئاتى ھەسراتىھىم ئىللەل ھۇدۇدە دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. نېمە دېدى؟ مانا ئۆتۈپ كېتىڭلار. مانا ھەيئەت ئىگىلىرىنى، ھەيئەت ئىگىلىرىدىن، يەنى ھەيئەت، مويسىپەت، شۇنداق كاتتا، ئۇلۇغ كىشىلەرنىڭكى، ئاشۇنداق كىشىلەردىن، شۇ كىشىلەرنىڭكى ئۆتكۈزۈپ قالغان، تېيىلىپ كەتكەن كىچىككىنە خاتالىقىدىن سىلەر نېمە قىلىپ كېتىڭلار، ئۇنىڭدىن ئۆتۈپ كېتىڭلار. سۈرۈشتە قىلماڭلار. ئۇنىچۇ ياندۇرۇۋېتىڭلار. ئۆزىگە نېمە قىلىڭلار؟ ياندۇرۇپچۇ بېرىڭلار دەيدۇ. ئەمدى ئەقىلۇ دېگەن، ئەقالە يۇقىلۇ ئىقالەت دەيدۇ، ئىقالەت دېگەن. مانا بىر ئادەم ئېلىم سېتىم قىلغان بولسا ئىككى ئادەمنىڭكى ئۆزى. ئۇنىڭدىن كېيىن ھەر ئىككىلىسى مۇشۇنداق ئۆز ئىختىيارى بوپتۇ، ئەمدى مۇشۇ ئىككىسىنى، ياكى ئالغۇچى يا ساتقۇچى ئەمدى ئالمايتتىم يا ساتمايتتىم دەپ. ئاشۇنداق دېسە ئۆز ئىختىيارى رازىلىقى بىلەن مانا ئۇ قىلغان سودىنىڭكى ئۆزىنى بۇزۇشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئىقالە دەيدۇ. يەنى ياندۇرۇپ بېرىش. ھەر ئىككى ئىختىيارى. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئانداق بولغاندىن كېيىن ئەقىلۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئەقالە يۇقىلۇدىن چىققان ئەمر. ئانداق بولغاندا سىلەر نېمە قىلىڭلار؟ ياندۇرۇۋېتىڭلار. نېمىنى؟ بۇ يەردە زەۋىل ھەيئات. زەۋى دېگەن نېمە؟ ئۇ جەمئى. جەمئى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەل ھەيئات، ئۇمۇ نېمە؟ ئۇ جەمئى. يەنى ھەيئەتۇن دېگەن نېمە؟ ھەيئەت، يەنى شەكىل. شەكىل دېگەن گەپ، شەكىلنىڭكى ئۆزى، يەنى تاشقى تەرەپتىن بولغان موي سۈپەت، شۇنداق كۆرۈنۈشلۈك، ناھايىتى ياخشى، ئوبدان، نېمە بولىدۇ؟ ھەيئەت ئىگىلىرى دېگەن گەپ، دېگەن گەپ، يەنى مۆتىبەر، شۇ جەمئىيەتنىڭكى، شۇ يەردىكى جامائەتنىڭكى موي سۈپەت، كاتتا ئالىم، ئۆلىمالىرى، ياخشى ئادەملىرى دېگەن گەپ. ياخشى ئادەملىرى بولغان ئاشۇنداق، بىر خاتالىق ئاشۇنداق ئۆتمەمدى. ئەسەرات دېگەن نېمە؟ ئەسەراتۇن زىللەت. يەنى زىللەت دېگەن گەپ تېيىلىپ كېتىش. يەنى ئاشۇنداق بىر خاتا، بىر ئىشنىڭ موي سۈپەتسىنىڭ جەمئىيىتىنىڭ ئىچىدىكى كاتتا ئۇلۇغ كىشىلەرنىڭكى ئۆزى، ئىش بېشىدىكى كىشىلەر ۋە جەمئىيەتنىڭ ئىشىنى قىلىۋاتقان، ھەرقايسىنىڭ ئىشىنى قىلىۋاتقان مۇشۇنداق بىر كىشىلەر بولۇپ قالغان بولسا، يا ئەھلى ئىلمى ياكى كاتتا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى، بىر كىچىككىنە بىر خاتا بولۇپ كەلگەن بولسا، ئۇنى ئاپىرىپ، ئۇنى يېيىپ، ۋاي ئانداق قىلدىڭ، مانداق قىلدىڭ دېمەي، سەن ئۇنىڭدىن نېمە قىلىۋېتىڭلار؟ ئۆتۈپ كېتىڭلار. ئۇنىڭ گېپىنىچۇ پەس قىلىۋېتىڭلار. قىلمىدى دەپ، ئۇنى بۇزۇپ، ياق، ئۇنداق قىلمىدى بۇ ئادەم دەڭلار. ئاشۇنداق قىلساڭلارچۇ بولىدۇ. لېكىن ھۇدۇدتا ئۇنداق قىلماڭلار. لېكىن ئۇ ئادەمنىڭكى ئاشۇ مەيلى موي سۈپەت بولسۇن، مەيلى كاتتا ئەھلى ئىلمى بولسۇن، مەيلى پادىشاھ بولسۇن، مەيلى قوماندان بولسۇن، مانا ئۇ ئادەمنىڭكى ئاشۇنداق بىر خاتالىق ئىش ئۆتكۈزۈپ قالغان بولسا، بولۇپمۇ ھازىرقى بىزنىڭكى دەۋرىمىزدە ئەھلى ئىلمى ئىش قىلىۋاتىمەن دېگەن ئادەملەر ياخشى ئادەمنىڭكى ئۈستىدە ئاشۇنداق گەپ سۆز ياكى ئاشۇنداق خاتا، ئاشۇنداق بىر، يەنى زىللەت دېگەن گەپنىڭ ئۆزى ئەمدى بۇ يەردە گۇناھى سەغىرە ۋە گۇناھى كەبىرە بولىدۇ. ئەمدى گۇناھى سەغىرىنى ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا ئىللەل ھۇدۇد، ئىللا بۇ يەردە مۇستەسنايى مۇنقەتى. يەنى ئاشۇنداق ئىش بېشىدىكى كاتتا، ھۆرمەتلىك، ئاشۇنداق ئۇلۇغ ئەھلى ئىلمى ياكى ئۆلىما بىر ئىنسان، ئۇ بىر پەرىشتە ئەمەس. ئۇمۇ نېمە قىلىپ قالىدۇ؟ خاتا ئىش ئۆتكۈزۈپ قالىدۇ. خاتا ئىش ئۆتكۈزۈپ قالغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلى كۆرۈپ قالساڭ، ئاپىرىپ بۇنى يېيىپ، ۋوي، ئانداق قىلدى، مانداق قىلدى دېمەي، نېمە قىلىڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇنىڭ گېپىنى قىلماي، دەرھال ئۇنى يېپىڭلار. ئۇنى سۈرۈشتە قىلماڭلار دەيدۇ. لېكىن ھۇدۇد بولسا ئۇنداق قىلماڭلار. يەنى ئۇ، لېكىن ئۇ كاتتا كىشىلەرنىڭ ئۆزى، زەۋىل ئىكرام بولغان بۇ كىشىلەرنىڭكى ئۆزى شۇ ئۆتكەزگەن شۇ جىنايەتكە لايىق جازا كېلىدىغان بىر جىنايەت ئۆتكۈزۈپ قالغان، بۇنى ئۆتكۈزمەڭلار. ۋاي، بۇ ئۇلۇغ ئادەمتى، ھۆرمەتلىك ئادەمتى، بۇ كاتتا ئادەمتى، بۇ زىنا قىلسىمۇ مەيلى، خەق ئۇقۇپ كەتسىمۇ، ئۇقۇپ كەتكەندىن كېيىن، ۋاي، بۇنى ئۆتكۈزمەيلى، ۋاي، ئۇنداق قىلمايلى، ئۇنداق، ئۇنداق بولمايدۇ دەيدىغان ئىشنى چوق قىلماڭلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن زەۋىل ئىكرام بولامدۇ، كاتتا ئائىلە، پادىشاھ بولامدۇ، قوماندان بولامدۇ، قانداق ئادەم بولۇشى قەتئىينەزەر، ئەھلى ئىلىم بولامدۇ، مەن ئۇ بىر يەرنىڭ باشلىقى بولامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ جىنايەتكە جازا ئۆتكۈزۈپ قالغان ئىش بولسا، ئۇنىڭغا رەھىم قىلماڭلار. ئۇنى ئۆتسەڭ بولمايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا گۇناھ ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەپۇ قىلىپ، ئۇ چاغدا يەنە مەن ئۇنى ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز دېمەستىن، ئۇ چاغدا ئەپۇچۇ قىلىشىڭلار. ئۆتۈپ كېتىڭلار دەيدۇ. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدە بۇنداق ئىش يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ گەپنىڭكى دېگىنىنىڭكى ئۆزى، گويا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى دەۋرىدىن كېيىنكى دەۋرلەرنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق ئىش بولۇشىدىكى مانا ئېھتىماللىقىنى بىلىپ، ئاشۇنداق ئىش بېشىدىكى، بولۇپمۇ ئەھلى ئىلمى، ھەم بىر نەرسە بىلىدىغان، مانا بىر نەرسە ئوقۇيدىغان، مانا جامائەتنىڭكى كاتتىلىرى، ئەربابلىرى بولغان كىشىلەرنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر خاتا بىر نەرسە، جىنايەت ئۆتكۈزسە، ئۇنىڭ جازا بېرىدىغان بىر جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇنى ئەپۇ قىلىدىغان، سالا-سۈلۈك قىلىدىغان، ئۆز ئىچىدە بىتەرەپ قىلىدىغان مۇنداق بىر ئىش بولۇپ قالىدۇ دەپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭدىن باشقا، مانا ئۇنىڭدىن باشقا، شۇنداق كاتتا كىشىلەر بىر ئىنسان بولغاندىكىن، ئىنساننىڭكى ئۆزى شەيتان داۋاملىق بولغاندىكىن، مەيلى ئەھلىمۇ بولسۇن، ھەر قانداق ئالىم، ئاللامە بولسۇن، ئۇنىڭغا قارىتا مەلۇم دەرىجىدە بىر خاتالىق بولىدۇ. خاتالىق بولسا، سەن ئۇنى سۈرۈشتە قىلىپ، ھە دەپ ئۇنداق چوق قىلماڭلار. ئۇ، بۇ بىر ئىنسان، ئۆتۈپ قالىدۇ. ئەمما ئۆتۈپ قالغان خاتانىڭ ئۆزى جىنايەت دەرىجىسى جازالايدىغان بولۇپ قالسا، ئۇ چاغدا يەنە سۈلھى قىلىپ، كاتتا ئالىمتى بۇ، كاتتا كىشىتى، ئۇنى قىلمايلى، ئىجرا قىلمايلى دېمەڭلار. بۇچۇ بولمايدۇ دەيدۇ. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىگە ئاجايىپ چۈشىدىغان نېمە ئۇ مەسىلە. ھازىرقى بولغان مۇشۇ ئىشلارغا قارىساق ئاجايىپ ئېچىنىشلىق. مانا بۇ ئىش بېشىدىكى كاتتا ئەھلى ئىلمى، مانا مۇشۇنداق ئىش قىلىۋاتقان، ئەھلى ئىلمى دەۋاتقان، مەيلى ئۇ زىيالىي بولسۇن، مەيلى ئۇ سىياسىي بولسۇن، مەيلى تىجارەتچىلەر بولسۇن ياكى جەمئىيەتنىڭكى ئالدىنقى قىسمى كىشىلەر بولسۇن، مەيلى ئۆلىما بولسۇن، ئەھلى ئىلىم بولسۇن، ھەر تەرەپتىن كىمنىڭ كىم ئىكەنلىكىنى نېمە قىلماي، ئۇ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى ھەممە تەرەپتىن چۇخچىلاپ بېرىپ، ئاپىرىپ، يېيىپ، مۇشۇنداق ھالەتتە قىلىۋاتقانلىقىنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا بۇنداق بىر جەمئىيەتكە ئاللا تائالانىڭكى، بۇنداق بىر كىشىلەرگە ئاللانىڭ ياردىمى چوق كەلمەيدۇ. ئۇ ھەرگىز مەقسىتىگە يېتەلمەيدۇ. بەك ئېچىنىشلىق ھازىر. ئەمدى جىنايەت ئۆتكۈزۈپ بارغان رەسمىي ئېنىق بولغان بولسا، ئۇ چاغدا ئېنىق بولۇش ئۈچۈن پاكىت بولۇشى كېرەك. ئۇنىڭ گۇۋاھچى بولۇشى كېرەك. گۇۋاھچى يوق تۇرغۇن، بىكاردا گۇمان قىلىپ، ئىچكى ھەسەت، چىدىماسلىق، كۆرەلمەسلىك ۋە ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىنى دەپ، بىكاردا بىكار بىر ئادەمگە ئاشۇنداق قارا چاپلاشتىن ئىبارەت بولغان بۆھتان چاپلاش، قارا چاپلاش ۋە ئۇنىڭكى ئابرۇيىنى يەر بىلەن يەكسان قىلىشتىن ئىبارەت بولغان ئېغىز ئالغۇسىز ئاشۇنداق گەپلەرنى قىلىش ئارقىلىق كىشىلەرنىڭ ئابرۇيىنى تۆكۈۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ھازىر كۆرۈۋاتىمىز، بەك ئېچىنىشلىق. مۇشۇنداق بىر جەمئىيەتكە، مۇشۇنداق بىر ئىنسانلارغا مەن مۇستەقىللىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق كاتتا نېمەتنىڭكى بولۇشى لايىق بولامدۇ؟ إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. يەنە ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ادرءوا الحدود عن المسلمين ما استطعتم. ئەمدى دەرە دېگەن گەپنىڭ ئۆزى دەپە، يەنى يوق قىلىڭلار، كەينى ئىشتىپچۇ يوق قىلىۋېتىڭلار دېگەن گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. سىلەر مۇسۇلمانلاردىن شۇ ئۆتكۈزۈلگەن جىنايەتكە قارىتا جازانىڭ ئۆزىنى كۈچۈڭلار يەتكەن قەدەر نېمە قىلىۋېتىڭلار ئۇنى، مانا دەپئى قىلىپچۇ يوق قىلىڭلار. كۈچۈڭلار يەتسە، ئىمكان بولسا، كىچىككىنە بىر شەبھە بۇ توغرۇلۇق، بىر ھەدىس ھەر مەزمۇندا كەلدى، شۈبھە بىلەن دېگەن ھەدىسلارمۇ بار. مانا مۇشۇنداق ئىش بولسا، كىچىككىنە بىر شۈبھە بولۇپ قالسا دەلىلدا، ياكى شۇ ئادەمنى ئىقرار قىلىشى، يا شۇ ئادەمنىڭكى ئاشۇنداق گۇۋاھ بېرىشىنىڭ ئۆزىدە بىر جىنايەت پاكىتكە ئوخشىسا، كىچىككىنە ئاشۇنى ياندۇرىدىغان يا دەلىللىققا يارىمايدىغان ئاشۇنداق بىر نەرسە بولسا، ئامال بار. بۇنداق بىر جىنايەتنىڭكى ئۆزى جازالاشنىڭ ئۆزىنى شۇ يوق قىلىۋېتىڭلار. ئۇنداق ئالدىراپ بېرىپ نېمە قىلماڭلار، ئۇنىڭغا جازالىماڭلار دەيدۇ. چۈنكى ئىسلام دىنىنىڭكى غايىسى ئىنسانلارنى ئۆلتۈرۈپ بۇ دۇنيادا يوقىتىش ئەمەس. ئىسلام دىن نېمە دىن؟ ئىسلام دېگەن سالامەتلىك دىنى. يەنى بىر ئادەم تۇغۇلۇپ ئۆلگۈچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە تىنچ، ئامان، خاتىرجەم، سالامەت نېمە قىلىش؟ ياشىتىش. بۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق خاتا كەتكەن بولسا ئېتىقادتا ئۇنى توغرىلاش، دىنىغا كىرىڭ، ئىسلام دىنىغا دەپ. كىرىپ بولغاندىن كېيىن خاتا بولغان بولسا ئۇنى تۈزىتىپ، ما يامان، ما دۇرۇس، ما دۇرۇس ئەمەس دەپ بۇنى نېمە قىلىش؟ ئۇ بىلدۈرۈش. بۇ غايىسى بۇ. ئاپىرىپلا چىقىپلا قويۇلۇقى، قاسساپنىڭ ئۆزى قوينى، كالىنى ئۆلتۈرگەندەك ئۆلتۈرۈش ئۇ مەقسەت ئەمەس. بۇ ئەمەس ئەسلى. ئەگەر ئۇ ئادەم ئۈچۈن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇ ئادەم ئۈچۈن بىر چىقىش يولى بولغان بولسا، جىنايەت ئۆتكۈزۈپ قويۇپتۇ. ئۆتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭغا، يەنى بىر مۇسۇلمان ئۈچۈن ياكى شۇ جىنايەت، يەنى جازالانماقچى بولغان بىر ئادەم ئۈچۈن بىر چىقىش يولى بولۇپ قېپتۇ. يەنى چىقىش يولى كىچىككىنە بولسىمۇ مۇشۇ بىر ئىجرا قىلمايدىغان بىر تەرىپىچۇ بولۇپ قېپتۇ. تەرىپى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى يولىغىچۇ قويۇۋېتىڭلار. ئۇنى ئىجرا قىلماڭلار. ۋوي، سەن ئادەم ئۆلتۈردۈڭ، يا زىنا قىلدىڭ، ياكى ئوغرىلىق قىلدىڭ دەپ، ئۇنى ئۆلتۈرۈپ، ئۇنى رەجىم قىلىپ ئۆلتۈرۈپ، يا قولىنى كېسىپ، ئۇنداق بىر ئىشنى چوق قىلماڭلار. ئۇ بولمايدۇ. چۈنكى، نېمىشقا؟ چۈنكى ئىمام شۇكى خاتا قىلغاي، ئۇ ئىمام ئەپۇ قىلىشتا خاتا قىلىپ قالغاي، ياخشىدۇر، شۇنىڭدىكى خاتا قىلىپ قالغاي، ئۇ ئادەم نېمىدە؟ جازادا. جازالاشتا خاتا كېتىشتىن ئەپۇ قىلىشتا خاتا كەتكەنلىكى نېمە ئۇ؟ ياخشى. مانا ئىسلام دىنىنىڭ پىرىنسىپى بۇ. خىتاينىڭكىدەك، مانا 1000 ئادەم تۇتساڭ خاتا، مەيلى بىر ئادەم قېچىپ كەتسۇن، قېچىپ كەتمىسۇن دەيدىغان ئىش ئەمەس. بۇنداق يوق قىلمايدۇ ئىسلام دىن. يەنى بىر ئىمام، يەنى ھاكىمىيەت، يەنى سوتنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى جازالىماي قالغانلىقىدىن، يەنى جازالىماي، خاتا يۈزىسىدىن جازالىماي قالغانلىقىدىن، خاتا جەھىتىدىن جازالاپ قويغىنى نېمە ئۇ؟ ئەڭ خەتەرلىك. مانا خاتا جەھەتتىن ئەپۇ قىپتۇ بۇ ئادەم، ۋاي دەپ. ئەمما بۇ ئادەمنىڭكى بۇ ئىشى خاتا جەھەتتىن ئازابلىغانلىقتىن، مانا جازالاپ، ئاشۇنداق قىلغانلىقتىن بۇ ئەڭ ئېغىر گۇناھ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن قانچىكى بىر ئادەمدە جىنايەت، ئاشۇنداق گۇناھ، مەسىيەت چىقىپ قالغان بولسا، ئۇ چاغدا كىچىككىنە بىر ئاشۇنى يوق قىلىدىغان بىر نېمە بولغان بولسا، ئۇنى دەرھال نېمە قىلىۋېتىش كېرەك، ئۇنى ئىجرا قىلماي، ئۇنى دەرھال قويۇۋېتىش كېرەك. چۈنكى ئىسلام دىنىنىڭكى مانا قانۇن پىرىنسىپنىڭكى ئۆزى ئوتتۇرىغا قويۇشى ھەرگىز ئىنسانلارنى يەر شارىدا بۇغداينى قىرغاندەك، بۇ مايسىنى قىرغاندەك قىرىش ئەمەس، ياشىتىش ئەمەس. ياشىتىش، بۇچۇ ياشاتماسلىقچۇ ئەمەس. ياشىتىش ئىسلام دىنىنىڭ مەقسىتى. بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلغان، دېدى ئىمام تۇرمىزى. جەزمەن رىۋايەت قىلىندى. مانا بۇ ئائىشەمدىن بۇ ھەدىستە ۋە لېكىن رەپئى قىلىنمىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېمىگەن بىر ھەدىس بار. بۇ باشقا رىۋايەتتە بۇ ئەسەھ. يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئائىشەمگە مەۋقۇپ. يەنى ئائىشەمنىڭ سۆزى بۇ دەيدۇ. ئەمدى ئىمام تۇرمىزى رەھمەتۇللا ئەلەيھى مۇشۇنداق دېسىمۇ، لېكىن مۇشۇ مەزمۇندىكى ھەدىسنىڭكى ئۆزى، يەنى بىر قانچە رىۋايەتتە، يەنى بىر قانچە ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلەپپۇز قىلىنغان نېمىسىگە ئاساسەن، يەنى لەپزى ئوخشىمىغان بىلەن مەنىسى ئوخشىغان مۇشۇنداق نېمىلەر بار، ھەدىسلەر چوپ بار. مانا بۇ ھەدىس بىر-بىرسى نېمە قىلىپ كۈچلەندى. شۇڭا ئىسلام دىنىمىزدىكى ئۇسۇلدا مۇشۇنداق جىنايەت بەكىتىلىپ، جىنايەت ئاشۇ ئۆتكۈزۈپتۇ. ئۆتكۈزگەن ۋاقتىدا، جىنايەت بەكىتىلگەن ۋاقتىدا ياكى ئۇنىڭدا كىچىككىنە بىر ئاشۇ شۈبھە بىر نەرسە بولغان بولسا، دەلىلدا ياكى ئانىڭدىمىكىن ياكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىدا دېگىنى شۇ، يا سۆيۈپ قالدىڭمۇ، ياكى سىلاپ قالدىڭمۇ، ياكى بۇنداق قۇچاقلاپ قالدىڭمۇ دېگىنى شۇ. ئەگەر شۇنداق بولۇپ قالدى دېسىلا، ئۇ چاغدا قىلمايدۇ ئەنە. مەن مۇشۇنداق قىلىپ قالدىم. مەن مۇشۇنىڭغا ئاساسەن، مەن ئاشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، دەرھال مەن ئۇسۇل پىقھىنىڭكى قائىدىسى بويىچە ئۇ جىنايەت ئىجرا قىلىنمايدۇ. سوتلانمايدۇ. ۋائىل ئىبن ھۇجۇر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ۋائىل. مەجبۇرلاندى بىر ئايال، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بىر ئايالنى زىناغا نېمە قىلغان، مەجبۇرلاپ زىنا قىلىنىپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئايالدىن ھەدنى نېمە قىلدى؟ يوق قىلدى. يەنى دەپ يېقىپچۇ يوق قىلدى. يەنى ئىجراچۇ قىلمىدى. ئىجرا قىلمىدى. ۋە تۇرغۇزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ جازانى، ئاندا بىر كىشىكى، ئۇ كىشى شۇ ئايالغا يەتتى. يەنى ئايالى بىلەن مەجبۇرلاپ ئاشۇ جىما قىلغان ئاشۇ ئەرگە نېمە قىلدى؟ تۇرغۇزدى، ئەمما ئايال كىشىگە نېمە قىلمىدى؟ مەجبۇرلانغاندىن كېيىن ئۇنىڭچە ئىجراچۇ قىلمىدى دەيدۇ. ئەمدى مانا بىر ئادەم بىر ئايالنىڭكى ئۆزىنى مەجبۇرلاپ ئاشۇنداق زىنا قىلغان بولسا، باسقۇنچىلىق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالغىچۇ قىلىنمايدۇ. ئەرگىچۇ جازا يۈرگۈزۈلىدۇ. ۋە زىكىر قىلمىدى شۇ ۋائىل ھۇجۇر، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالغا مېھرى قىلدى. يەنى سەن ئايالغا باسقۇنچىلىق، ئۇنىڭدىن مەنپەئەت ئېلىۋالغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا، يەنى مەھرى دېيىشى نېمە بۇ ھېلىقى مەجاز. يەنى شۇنىڭغا قارىتا بۇنىڭكى تۆلىڭىنى بەر. يەنى ھەققىنى بەر، مەنپەئەت ئالغان، ھۇزۇر ئېلىۋالغان، يەنى بىر قانچە مىنۇتلۇق نەرسە ئۈچۈن ھەققىنى بەر دەپ، ئۇنداق بىر ئىشنى چۇ قىلمىدى دەيدۇ. يەنى ئۇنداق چۇ قىلمايدۇ يەنى. جىنايەت ئۇچان ئۆتكۈزگەندىن كېيىن جازالاندى، تۈگىدى ئەمدى ھەممىسى. يەنە ۋائىل ھۇجۇر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىپ شۇنداق دەپ جەزمەن بىر ئايال چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ھالىتىگە ئىرادە قىلدى ناماز ئوقۇشنى. يەنى ناماز ئوقۇيمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مەسچىتكە چىقىپتۇ. ئۆيدىن مەسچىتكە چىققاندىن كېيىن بۇنىڭغا بىر ئادەم ئۇچقۇشۇپ قېپتۇ. تەلەققاھا. يەنى بۇ ئايالنىڭ ئۆزى بىر ئادەم قارشى ئېلىۋەپتۇ. يەنى ئۇچقۇشۇپ قېپتۇ. ئۇچقاشقاندىن كېيىن ئەمدى پەتەجەللەلاھا. پەس ئاندىن كېيىن جۇلدەك، مۆلىدەك يېپىشىۋەپتۇ بۇ ئادەم بۇ ئايالغا. مۆلىۋەپتۇ بۇ ئادەم بۇ ئايالغا مۆلىۋەپتۇ دېگەن گەپ. ئىگە بوپتۇ. جۇل دېگەن مۆلە. ئىگە دېگەن گەپ. يەنى مۆلە بوپتۇ. مۆلە دېگەن يەنى تۆپىگە يېپىشىۋالىدۇ يا، بۇ ئەر كىشى قوپۇپ ئايالنىڭكى ئۆزى تۆپىگە ئاشۇ ئۇنىمىسا ئۇنىماي باسقۇنچىلىق قىلىپ، ئاشۇنداقچۇ نېمە بوپتۇ؟ يېپىشىۋەپتۇ. يېپىشىپ بۇ ئادەم ئۇ ئايالدىن ئۆزىنىڭ ھاجىتىنى ئادا قىپتۇ. ئادا قىلدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئادا قىلىپ بولغاندىن كېيىن ئەمدى ئۇ بېسىۋالغان ھېچ ئاۋاز چىقىرالماي ئاشۇنداق قاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئىشىنى تۈگەتكەن ئايال، ئۇ ئەر كىشى قوپۇپ كېتىدۇ ئەمدى. قوپۇپ كەتكەن شۇنىڭ بىلەن بۇ ئايال ۋارقىرايدۇ دەيدۇ ئەمدى. ۋاي، مېنىڭ پالان ئادەم مېنى باسقۇنچىلىق قىلدى، ئانداق قىلدى، مۇنداق قىلدى، دېگەندىن كېيىن بۇ ئايال شۇنداق توۋلىدى. توۋلىغاندىن كېيىن، ۋەنتەلەقە. ۋە كەتتى بۇ ئادەم دەيدۇ. بۇ ئادەم كېتىپتۇ توۋلاپ قاندىن كېيىن. شۇنىڭ بىلەن ئۆتتى بىر جامائەت مۇھاجىرلاردىن. مۇھاجىرلاردىن بولغان بىر جامائەت ئۆتۈپتى. ئەمدى ئاشۇ ۋارقىراپ، جاقىرىپ قالغان ۋاقتى يوق ئىكەن. شۇڭا دېدى بۇ ئايال، جەزمەن ئا كىشى قىلدى، مېنى پالا-پالان ئىش قىلدى. مۇشۇ ئۇنىمىسام، ئۇنىما بېسىپ، مۇشۇنداق، يەنە شۇ ھېلىقى جۇلدەك، مۆلىدەك، مۇشۇنداق ھېچقانداق ئاۋازىم چىقارماي، مېنى مۇشۇ ئىشنى قىلدى، دېدى. دېگەندىكىن شۇڭا بۇ ئادەم، ھېلىقى ئادەم تۇتتى. تۇتقاندىن كېيىن دېدىلەر، ئېلىپ كەلدىلەر، ئۇلار بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالغا، ئىزھەبى، كېتىڭ سىز. ئاللا تائالا سىلىگە چوڭ نېمە قىلسۇن، مەغپىرەت قىلسۇن، دېدى. ۋە شۇ ئايالغا باسقۇنچىلىق قىلغان ئادەمگە دېدىكى، نېمە دېدى؟ شۇ ئادەم ئۈچۈن باشقا ئادەملەرگە دەپتۇ ئەمدى ئۆزىنىڭ يېنىدىكى ئەسھابلارغا. ئۇرجۇمۇھۇ. بۇ ئادەم رەجىم قىلىڭلار، دەپتۇ. ئەمدى بۇ ئادەم، ئايالى راست شۇنداق قىلدىڭمۇ؟ تۇتۇپ ئەكەلگەن، ۋاي قىلدىم مەن، ئانداق بولدى، مۇنداق بولدى دېگەندە تۆت قېتىم ئىقرار قىلىدۇ. ئىقرار قىلغاندىن كېيىن پەيغەمبەر باشقا ئادەمگە دەپ، ئانا بۇنى رەجىم قىلىڭلار دېدى دەيدۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ ئادەم بىر تۆۋە قىلدىكى، ئەگەر بۇ تۆۋىنىڭ ئۆزىنى مەدىنە خەلقى مانا قىلغان بولسا، مانا بۇلاردىن مانا ئاش تۆۋىنى نېمە قىلدى؟ قوبۇل قىلدى. شۇنداق دەرىجىدە پۈتۈن مەدىنە خەلقى ھەممىسى بىرلىشىپ بىر تۆۋە قىلغان بولسا، شۇنىڭدەك تۆۋە قىلدى بۇ ئادەم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى داڭلاپ كەتتى بۇ ئادەمنىڭكى نېمىسىنى، تۆۋىسىنى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇنداق باسقۇنچىلىق ئىشىنى ئېلىپ بارغان بولسا بىر ئادەم، باسقۇنچىلىق قىلغان ئەر كىشىگە جازا بار، باسقۇنچىلىق قىلىنغان، مەجبۇرلانغان ۋە بۇ ئايالغا ھېچقانداق جىنايەتچۇ يوق. جازاچۇ ئۆتكۈزۈلمەيدۇ، جازا كېسىلمەيدۇ. ئىسلام دىنىمىزدا ھېچقانداق ۋاقىتتا مەجبۇرلانغان كىشىگە ئۇنىڭغا گۇناھ مەسىيەت يوق. بىرسى مەجبۇرلانغان، يەنە بىرسى ھوشىدىن كەتكەن، يەنە بىرسى كىچىك بالا، مەتۇ، مانا ئەقىل ھوشىنى بىلمىگەن كىشىلەرگە ئىسلام دىنىمىزدىكى ھېچقانداق جازاسى، گۇناھ مەسىيەت قىلدى دېگەن ئىشچۇ بولمايدۇ. بۇ پىرىنسىپ ئىسلام دىنىمىزنىڭ. شۇڭا بىزنىڭكى ھازىرقى رايونلىرىمىزدىكى ئاشۇ ياشاۋاتقان مەسىلىنىڭكى ئۆزى، مانا ئاشۇ كاپىرلارنىڭ ئۆزى شۇنداق مەجبۇرلاپ، ھەر خىل قىيىن قىستاپ ئۆلتۈرۈپ ئاشۇنداق قىلىۋاتىدۇ. بۇنىڭدا ئامال يوق. شۇڭا ئۇ توغرىلىق گەپ شۇ قىلغىلى بولمايدۇ. مەجبۇر. ئەمما ئىسلام دىنىمىزنىڭ ئانداق بولدى، مۇنداق بولدى دېگەن گەپ ئۆزىنىڭكى ئىختىيارى بولغان ھالەتتە مانا مەجبۇرلىمىغان ئاشۇنداق بىر جەمئىيەتنىڭ ئۆزىدە، شۇ يەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئاندىن كېيىن ئۇ چاغدا گۇناھ مەسىيەت، ئۇنىڭدىن كېيىن ئاندىن جازا ئۇ چاغنىڭ ئۆزى شۇ كېلىدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن بىر ئادەم زىنا قىلدى بىر ئايال بىلەن. پەس بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇيرۇدى. رەجىم قىلىڭلار، دېدى. شۇنىڭ بىلەن مانا ئۇرۇلدى ھەدنى. ھەد ئۇرۇلۇپتۇ. يەنى ھەد ئۇرۇلۇپتۇ، يەنى ھېلىقى بۇ توي قىلمىغان ئوخشايدۇ دەپ باشتا مانا بۇ ھېلىقى 100 قامچىنىڭكى ئۆزىنى ئۇرغان گەپ. ئاندىن كېيىن خەۋەر بېرىلدى، شۇنىڭ جەزمەن بۇ ئايال، بۇ ئادەم مۇھسەنكەن. يەنى بىر قاتار توي قىلغان ئادەمكەن دەپ خەۋەر بېرىلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يەنە قايتىدىن بۇرۇپ، ئۇنى رەجىم قىلىپ ئۆلتۈرۈلدى، دېدى، دەيدۇ. ئەگەر بۇنىڭغا قارىتا شۇنداق مەھكىمە، سوتنىڭكى ئۆزى، ئاشۇ باشتىكى قانۇنغا ئاساسەن بىر جىنايەت دەپ بەكىتىلىپ، شۇنىڭغا ئاساسەن بىر سوتنىڭكى قازىلار مانا ئاشۇنداق ھۆكۈم قىلغان بولسا، ئۇنى ھۆكۈم قىلىپ بولغان بولسا، ئۇنى ئىجرا قىلىپ بولغان، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن ئېغىرراق ئاشۇنداق بىر جىنايەتنىڭ بار ئىكەنلىكى ياكى ئۇنىڭكى ئەكسى ئاشۇنداق چىقىپ قالغان بولسا، ئۇ باشتىكى ھۆكۈمنى بۇزۇپ، ما ئىككىنچىسى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئىجراچۇ قىلىمىز. بۇ سوتنىڭكى نېمىسى، ئۇ قائىدىسى. سەئىد ئىبنى سەئد ئىبنى ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن سەئد ئىبنى ئۇبادە كەلدى، ئېلىپ كەلدى بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قارشى بىر ئادەمنى. ئېلىپ كەلدىكى، بەردى بۇ ئادەم شۇ سەئد ئىبنى ئۇبادىنىڭ خەزرەج قەبىلىسىنىڭ ئىچىدە ئىكەن. ھاي، كى بۇ ئادەم نېمە ئىدى؟ موھتاج. يەنى موھتاجكى، يەنى ئەقىل ھوشى جايىدا ئەمەس. ئاشۇنداق ئەقىل ھوشى سەل سارغىراق، ئاشۇنداق بىر ئادەمكەن. يەنى نېمە؟ ئاندىن كېيىن بۇ ئادەم كېسەلكەن. ساقايمايدىغان بىر كېسەل، مۇشۇنداق بىر ئادەمكەن. شۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ كېپتۇ. ئېلىپ كېلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنى تېپىلىپتۇ. ۋۇجىدە. بىر ئايالنى بىر دېدەكنىڭ ئۈستىگە، مەن ئۇلارنىڭكى دېدەكلىرىنىڭكى ئۈستىدىن بۇ، دېدەكلىرىدىن بولغان بىر قىز، بىر ئايالنىڭكى ئۈستىگە بۇ ھېلىقى كېسەل، ئاشۇنداق ساراڭ قېتىشقىراق، ئاشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ مېنى تېپىپتۇ. مېنى ھالىتىكى سەت ئىش قىلىدۇ بۇ ئادەم شۇ دېدەك بىلەن. بۇنى تېپىپتۇ. بۇنى تاپقاندىن كېيىن مەن مۇشۇنداقچۇ بولۇپ قالدى. دەپتۇ. ھەم موھتاج، يەنى ئەقىل ھوش سەل، ئەمما بىلىدۇ، ئەقىل بار. ئەمما سەل بىر ئېگىز پەسرەك، مۇنداق، يۈز جىرىڭ-جىرىڭ ئەمەس. دەپ مۇشتاقچۇ تېپ دەپتۇ. تېپ شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەكىپتۇ. چۈنكى ئۇبادە، بۇ سەئد ئىبن ئۇبادە ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى شۇ خەزرەج قەبىلىسىنىڭكى نېمىسى ئۇ باشلىقى ئەمدى، سەييىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، خۇزۇ لەھۇ ئىسكالەن فىھى مىئەتۇ شەمراخىن فەزرىبۇھۇ زەربەتەن. دېدى، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇ ئادەم ئۈچۈن، مانا بىر بوغۇم، بىر شاخنى تۇتۇڭلىكىن، شۇ شاختا باردۇر 100 دانە كىچىك شاخلار بار. مۇشۇنى تۇتۇڭلار، دېدى. ما يەردە ئەمدى ئىسقال دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر دەرەخ بولغان بولسا، دەرەخنىڭكى يوغان شاخلىرى بولغان بولسا، شۇنىڭغا ئىسقال دەيدىكەن. بۇ يەردە شىمراھ دېگەن، يوغان شاخنىڭ ئىچىدىكى ئىنچىكە يېلىق شاخلار بار. يەنى ئىنچىكە-ئىنچىكە، بۇنى شىمراھ دەيدىكەن. يەنى ئاشۇنداق يوغان يېلىق ئۇششاق-ئۇششاق جىق شاخلىرى بار بىر شاخنى ئەكەلگەن قومىنى يا باشقا بىر دەرەخنى دەپتۇ. دېگەندىن كېيىن ھە ماقۇل دەپ، مانا شۇنى تۇتۇپتۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئاشۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئۇردى دەيدۇ. ئەمدى ئەسلى بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ ئەمدى بۇ ھېلىقى ئەقىل ھوشى جايىدا ئەمەس، ئەمدى بۇ نېمە ئۇ؟ ئاغرىق. ئەمدى ئاغرىق بولغاندىن كېيىن يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا بىرىنچى پەسىلدىكى ئۆتۈپ كەتكەن ئاغرىق، ئاشۇنداق كېسەل ياكى ھامىلىدار ياكى نىپاس بولغان بولسا ساقايغا قالغان قەدەر ئۇنىچۇ مۆھلەت بېرىمىز. ئەمدى بۇ كېسەلنىڭ ئۆزى ساقايمىغان بىر كېسەل. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ئەقىل ھوشى جايىدا ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئاجىز دېمەكچى. ئاجىز بولغاندىن كېيىن ئەگەر 100 دەررىنىڭكى ئۆزىنى بىراقلا ئۇرسا ئۆلىدۇ. بۇ يەردە ئۇ دەررە ئۇرۇڭ دېگەن گەپنىڭ ئۆزى ئادەم ئۆلتۈرۈش ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنىڭغا، يەنى 100 دانە شېخى بار. 100 دانە شېخى بار بىر شاخنى ئەكېلىڭلار. شۇنىڭ بىلەن بىر قاتار ئۇرساڭلار، بۇ جىنايەت نېمە قىلىدۇ، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ دەپ، مانا بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاق نېمە قىلغان دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق قىلسا مانا بولامدۇ؟ مۇنىڭغا قارىتا، مانا بۇ ئۇچانىڭ ئۆزىدە مەھكىمىنىڭكى قارارى بىلەن بولىدۇ. ئاشۇ سوتنىڭكى باش نېمىسى جىنايەت ئۆتكۈزگەن ئادەمنىڭكى ئەھۋالىغا قاراپ بولىدىغان گەپ. ئەگەر ئۇ ئادەم ئاجىز، ئاشتاق بولغان بولسا، ئەمدى 100نى ئۇرغاندىن كېيىن ئۆلىدۇ-دە ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قازىنىڭ ئۆزى ئاشۇنىڭغا قاراپ ھۆكۈمچۇ قىلىدىغان گەپ ئەمدى. ئىكرىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. بۇ كىشى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر كىشىگە تاپساڭ سىلەر ئۇ كىشىنىڭكى ئۆزىنى لۇت ئەلەيھىسسالامنىڭكى قەۋمىنىڭكى ئىشىنى قىلىدىغان بىر كىشىنى تاپساڭلار، نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۆلتۈرۈڭلار، قىلغۇچى ۋە قىلىنغۇچىنى ھەر ئىككىسىنى ئۆلتۈرۈۋېتىڭلار. يەر شارىدا قالمىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ زىنانىڭكى كىتابىدا ئەمدى بۇ ئەر بىلەن ئەرنىڭكى ئۆزىنىڭكى جىنسىي مۇناسىۋەت، مانا ئاشۇنداق بەچچىۋازلىق قىلىشنىڭكى ئۆزى بۇ، ئەمدى بۇ زىنا بولمىسىمۇ، زىنانىڭ قاتارىدا بولغان ئاشۇنداق بىر ئىش بولغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىزدىكى جازاسى نېمە بولىدۇ؟ بۇ ئەڭ ئېغىر جىنايەت. ئەڭ ئېغىر جىنايەت بولۇپ، بۇ بەچچىۋازلىقنىڭكى ئۆزى ئەر كىشىلەر، ئەر كىشىلەر توي قىلىدىغان، مانا مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنى ئىسلام دىنىمىز قانداق ھۆكۈم قىلىدۇ؟ تارىختىن بۇيان لۇت ئەلەيھىسسالامنىڭ قەۋمى مۇشۇنداق ئىش قىلغاندىكىن، تارىختا ئۆتكەن مانا ئەھۋال، قۇرئانى كەرىمدە بار بىر قانچە يەردە. بۇ ئەڭ ئېغىر جىنايەت بولغانلىقى ئۈچۈن، ئاللا تائالا بۇنى ھېچقانداق بىر خەلقنى، ھېچقانداق بىر مىللەتنى ئازابلىمىغان بىر شەكىلدە، ئەڭ قاتتىق ئازاب شەكلىدە ئازابلاپ، پۈتۈن ئاش قىلىۋاتقان، ئاش رايوندىكى، ئاش مەھەللىدىكى، يېزىدىكى ھەممە ئادەم ۋەيران قىلىۋاتقان. زېمىننىڭ ئۈستىنى ئاستىن ئۈستۈن، ھەر خىل شاماللارنى چىقىرىش ئارقىلىق مانا ئاشۇنى ۋەيران قىلىۋاتقان. چۈنكى بۇنىڭكى ئىشنىڭ ئۆزى، بۇ ئەسلىدىن ئىنساننىڭكى ئەسلى نورمال پسىخولوگىيە ئەھۋالىنى نېمە قىلىقلىقى بۇزۇپ كېتىكلىك. بۇزۇق بۇ، مىكروب. ئانداق بولغاندىكىن بۇنى شۇ ۋەيران، ئۇنى يوقىتىۋېتىش كېرەك. ئەمدى ئەر بىلەن ئاياللارنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر يەرگە كېلىشكە ئاساسىي مەقسەت نېمە؟ نەسىل قالدۇرۇش. شەھۋەت ئەمەس. ئاساسىي مەقسەت نېمە قىلىش؟ توي قىلىشتىكى ئاساسىي مەقسەت نېمە؟ بالام بولىدۇ. ماڭا ئىزباسار بولىدۇ. قىيامەت كۈنى مېنىڭكى ئىزباسارىم، مېنىڭكى نەسلىم قېلىپ قالىدۇ دېگەن مەقسەتتە نىكاھ قىلىدىغان گەپ. ئەمدى بۇ ئەر بىلەن ئەرنىڭكى كېلىشنىڭكى ئۆزى، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەسلىدىن بولغان بۇ تەبىئەتكە نېمە ئۇ؟ زىت. بۇ ئەسلىدە نېمە بولغان بولىدۇ؟ زىت بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا نېمىنى قانداق قىلغان، قايسى ئەزانى نېمە قىلغاننى ياراتقان بولغاندىكىن، ئۇنىڭغا قارىتا شۇنداق بولۇشى كېرەك. ئەگەر ئۇنداق بولمىسا، مەسىلەن، پۇتنىڭكى ئۆزىنى مېڭىشقا ياراتتى دەيلى، كۆزنى قاراشقا، ئاغزىمىزنى گەپ قىلىشقا، قۇلىقىمىزنى گەپ ئاڭلاشقا، ئەمدى ئاپىرىپ كۆزىمىزنى ئاڭلايدۇ، قۇلىقىمىزنى كۆز كۆردى دېسەك، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم بېشىدا ماڭغان بولسا، مەسىلەن، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ تەبىئەتنى تەتۈر ئىش قىلغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئەرنىڭكى ئەرنىڭكى كېلىشى، يا ئايالنىڭ ئاياللارغا كېلىشى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇزۇلۇپ كەتتى. شۇنداق كېلىشنىڭكى ئۆزى ئەڭ ئېغىر جىنايەتكە ئۆتكۈزۈپ، ئەسلى تەبىئىي پسىخولوگ ئەھۋالى ۋە تەبىئىتى ساق بولغان ئىنسان بۇ ئىشنى قىلمايدۇ. شۇ مۇشۇ ئىش بولغانلىقى ئۈچۈن شۇ قىيامەت نېمە بولدى دەيمىز؟ شۇ ئاللا تائالا يەر شارىغا ئەگەر مۇشۇنداق بىر جىنايەت ۋە باشقا جىنايەت ئومۇملىشىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇڭا ئومۇميۈزلۈك ھەممىنى ۋەيران قىلىدۇ. ئەمما ئىلگەركى ئۈممەتنىڭ ئۆزىدە بىر جىنايەت ئۆتكەن بولسا، شۇ مەلۇم دەرىجە شۇ يەردە بولىدۇ، ئۇ يەرنى ۋەيران قىلغان. ئەمما ھازىرچۇ يەر شارى خاراكتېرلىك ھەممە ئادەم بىلىدىغان، ئۇنى توسمايدىغان، ھەتتاكى ئۇنى ئالقىشلاپ، يوغان ئىش قىلدى، ئوبدان ئىش قىلدى دەپ بەچچىۋازنىڭ ئۆزىنى باشلىق قىلىپ قويىدىغان، مەسئۇل قىلىپ قويىدىغان، مانا ئەركىنلىكى دەيدىغان مۇشۇنداق بىر ھالەت شەكىللىنىپ كەتتى. بۇ نېمە ئەمدى؟ ئىنسانلارنىڭ ھەممىسى جىنايەتچى. ھەممىسى جىنايەتچى بولغان، بۇنىڭكى ياشاش، بۇ يەردە ھەققىچۇ يوق ما مەۋجۇدات ئالىمىدا. شۇڭا ئاللا تائالا مۇشۇ ئىش بولۇۋەرسە، قىيامەت ئاخىرلاشتى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن ھەم ئايەتكە ئاساسەن بۇنى جەزمەن يوقىلىدۇ. بۇ ئەڭ ئېغىر جىنايەت. ئەمدى مۇشۇ جىنايەت ئۆتكەزگەن ۋاقتىمىزدا ما ھەدىسنىڭكى ئۆزىدە مەن ئۆلتۈرۈش دەپتۇ. ئەمما ئۆلتۈرۈش مەسىلىسى كەلگەن ۋاقىتتا قانداق ئۆلتۈرىمىز؟ مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا ئەبۇ بەكرى ئوت قويۇپ ئۆلتۈرۈپتىكەن. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قانداق ئۆلتۈردى؟ بىر، يىراق يەردىن تاش ئېتىش ئارقىلىق تۆۋەندە كېلەمدۇ؟ مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ يەنى بىر يەرگە بوسۇرۇپ، يا ئېگىز تاغنىڭ چوققىسىغا ئېتىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، تاشلاپ ئۆلتۈرۈش كېرەك دېگەن ئاشۇنداق ئۆلتۈرۈشنىڭ شەكلى ئاشۇنداقچۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ ناھايىتى ئېغىر بولغانلىقى ئۈچۈن. ئەڭ چوڭ جىنايەت بۇ. شۇڭا ئاللا تائالا تارىختا مۇشۇ ئېغىر جىنايەت بولغانلىقى ئۈچۈن، بۇنى تۈزەش ئۈچۈن ئالاھىدە بىر پەيغەمبەر قىلىپ، بىر پەيغەمبەرنى نېمە قىلغان؟ ئەۋەتكەن. ئۇ كىم؟ لۇت ئەلەيھىسسالام. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمگە كەلگەن بولسا بىر ھايۋان كېپتۇ. مەيلى ئۇ ھايۋان قاي ھايۋان بولسۇن. مەيلى ئەر كەلسۇن، مەيلى ئايال كەلسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھايۋاننى ئۆلتۈرۈڭلار، بۇ ئادەمنى ئۆلتۈرۈۋېتىڭلار ۋە بۇ ھايۋاننى ئۇ ئادەم بىلەن بىللە ئۆلتۈرۈۋېتىڭلار، دېدى، دەيدۇ. دېگەندىكى دېيىلدى ئىبن ئابباس ئۈچۈن. ھە ماقۇل. ئىشنى قىلغان، ھە ماقۇل. يەنى ئادەمنىغۇ ئۆلتۈرىمىز، ئۇ توغرا سەن قىلدىڭ دەپ. ئەمدى بۇ ھايۋاننى نېمىشقا ئۆلتۈرىمىز بۇنى؟ ھايۋاننىڭ نېمە ئىشى بار؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى ئىبن ئابباس، ئاڭلىمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بۇ توغرىلىق ھېچقانداق بىر شەينى ئاڭلىمىدىم. نېمە ئۈچۈن ھايۋاننى ئۆلتۈرۈلگەنلىكىنىڭكى سەۋەب ۋە ھېكمىتى ماڭا توغرىلىق بىر نەرسە دېمىدى. لېكىن كۆرۈممەن، كېرەك كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يېيىلگەن شۇ، ھايۋاننىڭ گۆشىنى ياكى ئۇنىڭدىن نېمە قىلىنغاي، مەنپەئەت ئېلىنغاي. بۇنىڭدىن نېمە قىلىپ پەيغەمبەر سەت كۆرۈپ، ھايۋاننى نېمە قىلىۋېتىڭلار، ئۆلتۈرۈۋېتىڭلار دېدى. ۋە جەزمەن قىلىندى بۇ ئىشنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىشنى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ئاشۇنداق ھايۋاننى ئاشۇنداق يېقىنداشلىق قىلغان بولسا، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسىنى ئۆلتۈرۈۋاتقان ئىش شۇ بولغانتى، دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇمۇ بىر نېمە؟ جىنايەت. چۈنكى ئاللا تائالا ھەر جىنسنى ئۆزىگە بىر جۈپ قىلىپ ياراتتى. ئۇنداق بولغاندىكىن، ئىنسان ئىنسان بىلەن، ئىنسان ئەر ئايالدىن تەركىب تاپقاندىن كېيىن ئىككىسى مۇشۇنداق، بۇ ئالاقە مۇشۇنداق بولۇشى كېرەك. ئەمما ئىنسان قوپۇپ ھايۋان بىلەن بولسا، ھايۋان قوپۇپ ئىنسان بىلەن بولسا، يەنە نېمە بولىدۇ؟ بۇ تەبىئەتنىڭكى قانۇنىيىتىگە زىت بىر ئىش بولغان بولىدۇ. بۇنىڭغا قارىتا شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بۇنى ئۆلتۈرۈۋېتىڭلار. چۈنكى ئەسلى قانۇنىيەت پىرىنسىپ بويىچە، سۈننەت بويىچە ئىشچۇ بولمىغان بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر بىر گۇناھ. ئەمدى بۇنىڭدا نېمىشقا ئۇنداق بولىدۇ، نېمىشقا ئۆلتۈرۈۋاتىدۇ دېسە، يەنە بىر ئۆلىمالىرىمىز دەيدۇ. ئەگەر مۇشۇنداق بىر ئىش قىلىپ، يا ئەمدى شۇ ھايۋاننىڭ ئۆزى تۇغۇلۇپ قالسا ئەمدى. مەنى، مەنى ھەممىسى بىر ئۆسسە، رەھمى كىرسە بولىدۇ يا ئەمدى بالا. تۇغۇلۇپ قالغان ۋاقىتتا ئۆزىدە قانداق بولىدۇ؟ تۇغۇلۇپ قالغان ۋاقىتتا ئۆزىدە يا ھايۋان ئوخشايدىغان بىر ئىنسان تۇغۇلۇپ قالىدۇ، يا ئىنسانغا تۇغۇلغان بىر ھايۋان تۇغۇلۇپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا ئاندىكى بۇ ھايۋان تۇغۇلغان ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە خەقنىڭ ھەممىسى كۆز ئالدىدا، ھوي، پالان ئادەم مانا مۇنداق قىپتىكەن دەپ، ئا ئادەمنىڭكى ئاخىرى گەپكە تۈگىمەيدۇ. ئەمدى ھەدىستىكى زاھىرى ئاشۇنداق ئۆلتۈرۈش. ئەمدى بۇ ھايۋاننىڭ نېمىسىدە، ئەمما ئىنسان كەلگەندە بۇنى ئۆلتۈرىمىز دەيدۇ، لېكىن تۆت مەزھەپ ئالىملىرىنىڭ ئۆزى ئۆلتۈرۈشكە بولمايدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئۆلتۈرگۈدەك ئىشنى قىلىڭلار دېگەن گەپ، ئانداق بولغاندا بۇ تەزىر قىلىمىز دەيدۇ. تەزىر دېگەن ئۇنى ئەدەپلەيمىز. يا سولايمىز، يا بولمايدۇ بىر قانچە يىل ئۇنى كېسىمىز، شۇ ئارىلىققا پالايمىز، يەنى تۈرمىگە ئالىمىز. مانا مۇشۇنداق جىنايەتنى ئۆتكۈزگەن بولسا دەپ تۆت مەزھەپ ئىماملىرى، ئىمام شافىي، ئىمام ئەزەم، ئىمام مالىك، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملىرىمىز مۇشۇنداقچە قارايدۇ. ھەم بۇنىڭمۇ باشقا نېمىلىرى بار؟ دەلىللىرى چوپ بار. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر نېمەسىنىڭكى ئەڭ قورقۇنچلۇقراقى قورقىمەن مېنىڭ ئۈممىتىمگە. مېنىڭكى ماڭا مەنسۇپ، مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دەۋاتقان كىشىلەرگە مېنىڭ ئەڭ بەك قورقىدىغان نەرسەم نېمە؟ خاتا جىنايەتلەرنىڭ ئىچىدىن لۇت ئەلەيھىسسالامنىڭكى قەۋمىنىڭ ئىشىنى قىلىش. مەن بۇنىڭدىن بەك قورقىمەن دەيدۇ. چۈنكى بۇ ئىش ئىنساننىڭكى پسىخولوگ، ئىنساننىڭ تەبىئىتىدە زادى بار ئىش. بار ئىش. چۈنكى ئىنسان مەلۇم ياش كەلگەندىن كېيىن ئۇ نەرسە چىقارمىسا بولمايدىغان گەپ. ئەگەر ئايال بولماي تارتىپ قالسا، ئەر كىشى بىر-بىرسى بىلەن داۋاملىق ئارىلىشىپ ئۆتكەندىن كېيىن، ئەر كىشىنىڭ ئىچىدىمۇ ئايال مىجەزلىك ياكى چىرايلىق ئاشۇنداق بىر ئادەمچۇ بولۇپ قالىدۇ. بولۇپ قالغان ۋاقتىدا ئۇ چاغ ئۆزىدە شۇ تەبىئەت ھەم بۇزۇق بولۇپ قالىدۇ. شۇ ئارقىلىق بۇ ئىشنى قىلىپ قېلىشى مۇمكىن. مەن مۇشۇنى بەك قورقىمەن، باشقا جىنايەت ئانچە ئەمەس. مەن شۇ لۇت قەۋمىنىڭكى مۇشۇ ئىشنى قىلغاننىڭ ئۆزىدىن مەن نېمە قىلىمەن، ئۇنىڭدىن بەكچۇ قورقىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. شۇڭا لۇتى، يەنى بەچچىۋازلىق، مەن ئاخىرغا كېلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزى، مەيلى ئايالى بولسۇن، مەيلى باشقا ئايال بولسۇن، يا ئەر بولسۇن، يا ئەر ئەرگە كەلسۇن، بۇ تۈپتىن ئېغىر گۇناھ. بۇنى ئىسلام دىنىمىز ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئەپۇ قىلمايدۇ. بۇ ھېچقانداق ۋاقىتتا ئەركىنلىك دەيدىغان نەرسىچۇ يوق. بۇنداق ئادەمنىڭ ياشاش ھەققىمۇچۇ يوق. ئەگەر ئەمدى باشقا ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق ئۆزىنىڭ ئايالى بىلەن ئاشۇنداق بىر ئىش ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئەگەر مانا بۇ باشقا رىۋايەتتە 1 دىرھەم ياكى يېرىم دىرھەم مانا ئالتۇننى سەدىقە بېرىۋېتىش كېرەك. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا. يەنى بۇنىڭدا ئەگەر ئايالنىڭكى ئۆزى ئادەت كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، يەنى ئادەت كۆرگەن ۋاقىتتىكى ئىش ئەمدى ئۇ. ئەمدى ماۋۇ، ئەمدى لۇتى بولغان ئىشنىڭكى ئۆزى بۇمۇ نېمە ئۇ؟ مەيلى ئايالى بولسۇن، مەيلى نېمە بولسۇن، قەتئىي نېمە ئۇ ھارام. قەتئىيچۇ بولمايدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. ئەگەر مۇشۇ ئىشنى قىلىپ قالغان بولسا ئەر ئايالنىڭكى ئۆزى، ئەگەر ئايال كىشى ئەگەر مۇشۇنداق قىلىپ قالدى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاجرىپ كېتىشنىڭكى ھەققى بولىدۇ. ئەگەر ئاشۇ ئايال كىشى ئۇنىماي ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشىنىڭكى ئۆزى مەن ئاجرىشىپ كېتىمەن دەپ تالىقىنى سورىسا، ئۇ چاغدا ھارام بولمايدۇ. ئەمما ئادەت كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق بىر ئىش ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا 1 دىرھەم ياكى يېرىم دىرھەم، مانا، مىسقال، يەنى ئاشۇنداق سەدىقىچۇ بېرىۋېتىش كېرەك. تۆۋە قىلىش كېرەك. تۆۋىنىڭكى نېمىسى مۇشۇ بولىدۇ، ئۇنىڭ بىلەن پاكلىنىدۇ ئۇ ئادەم. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق جەزمەن بەنى بەكرى ئىبنى لەيستىن بولغان بىر ئادەم كەلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ ئىقرار قىلدى. شۇنىڭ جەزمەن بىر ئادەم، بۇ ئادەم بىر ئايال بىلەن زىنا قىلدى دەپ ئىقرار قىلدى تۆت قاتا دەيدۇ. تۆت قاتا ئىقرار قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمگە مەن 100 دەررە ئۇرۇپتۇ. بۇ قارىغان چاغدا توي قىلمىغان بىر يىگىتكەن. ۋە بولغان ئىدى، بۇ بالا قىز ئىدى. يەنى توي قىلمىغان ئىدى. ئاندىن كېيىن سورىدى، بۇ ئادەمدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھۆججەتنى ئايال كىشىگە. مانا ئايال كىشىگە ھېلىقى ئادەمدىن، ئاياللار زىنا قىپتۇ دېگەندە، ئايالنىڭ بىر ھۆججىتىڭ بارمۇ دېگەندىن كېيىن، دېدى، بۇ ئايال قوپۇپ. نېمە دەپتۇ؟ كەزەبە ۋاللاھى يا رەسۇلۇللا، بۇ ئادەم يالغان دەۋاتىدۇ، يا رەسۇلۇللا، مەن ئۇنداق بىر ئىشنى قىلمىدىم، دېگەندىكىن، ئۇنىڭدىن كېيىن دەر ئۇرۇلدى بۇ ئادەمگە، مەن بۆھتان چاپلىغانلىقنىڭ دەرىسىنى ئۇرۇلدى، 80 قامچا ئۇردى، ئۇرۇلدى، دەيدۇ. ئەمدى بىكار بىر بۆھتان چاپلاپتۇ، مەن پالانى زىنا قىلدىم دەپ. ئەمدى بۇ ئايال قوپۇپ، مەن ئۇنداق قىلمىدىم، يا رەسۇلاللا دەپ قەسەم قىلىپ تۇرغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى ئەنە؟ شىبھە بولدى. شىبھە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىنا قىلدىم دەپ ئىقرار قىلمىغاندىن كېيىن، ئۇنى قەسەم قىلىشقا رەت قىلغاندىن كېيىن، بۇ ئادەم بۆھتان چاپلىغان بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەم بۆھتان چاپلىدى دەپ، ئۇنىڭ دەرىسىنى يەنە بىر قاتار يەيدىغان گەپ، 80 قامچا. مۇنداق ئېغىر ئۇ، ئادەتتىكى نەرسە ئەمەس. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، ئۇ ۋاقىتتا چۈشىدى مېنىڭ ئۆزرەم. يەنى مېنىڭ ئۆزرەم قاۋۇ، خەندەك ئۇرۇشنىڭكى، مانا، ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى مەلۇم خەندەك ئۇرۇش ئەمەس، مەلۇم بىر ئۇرۇش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنى بىللە ئېلىپ ماڭغان. بۇ نەچچە قېتىم ئۆتتى. ئېلىپ ماڭغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئائىشە مەن قانداق بولغان، ئۆزى يەڭگىل ئورۇق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ھېلىقى تۆگىنىڭكى ئۈستىدە كاجۇدى بارمۇ يوقمۇ ئۇقۇشمايلا، ھېلىقى كىشىلەر كۆتۈرۈپ ئېلىپ ماڭغاندا ئەمدى، يېنىك بولغاندىكىن، بار ئوخشايدۇ دەپ. شۇنىڭ بىلەن يوق. ئۇ يەردە تۇرىدۇ، ئائىشەم يىغلاپ ئاشەدە. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئېلىپ كەتكەن ۋاقتىمىزدا ئارقىدىن بىر ئىككى ئادەم قويۇپ قويدى. بىنە چۈشۈپ قېپتىمۇ، قېپىپ قاپتىمۇ دەپ. شۇ ۋاقىتتا بىر ئىككى ئادەم قارشى قاپقارا نەرسە تۇرغان. ئۇندىن كېيىن ئەتىسى قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېتىشتۈرىدۇ. يېتىشتۈرگەن ۋاقىت شۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئائىشەم زىنا قىلدى، پاھىشە قىپتۇ دەپ گەپ-چۇ تاراپ كەتكەن. شۇنداق بىر ئىش بولغان. شۇ بولغان ئۆزىدە خاتا، ئاشۇنداق بۆھتان چاپلاش ئىش بولغاندىن كېيىن ئاللا تائالا قۇرئانى كەرىم ئايەت چۈشۈرۈش ئارقىلىق ئائىشەمنى شۇ ئۇچاندا پاكلىغان. مانا مۇشۇنداق. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنبەرنىڭ ئۈستىدە تۇردى ۋە زىكىر قىلدى پەيغەمبەر بۇ ئىشنى. يەنى ئاشۇ بۆھتان چاپلاش، يەنى ئىپكى مەسىلىسىنى ئۆزىنى دېدى. پەس ئۇ ۋاقىت چۈشۈرۈلدى پەيغەمبەر مۇنبەردىن بۇيرۇدى ئىككى ئادەمنى. مانا ھەسسان ئىبن سابىت ۋە نېمە، ئۇسامە، مىستەھ، مىستەھ ئىبن ئۇساسە دېگەن ئىككىسىنى نېمە قىلدى؟ مانا بۇيرۇدى ۋە ئايال. يەنى ئايالكىن ھەنە بىنتى جەھش دېگەن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالنىڭكى بىر سىڭلىسىمۇ ئاچىسىمۇ ئىكەن. شۇنى بۇيرۇدى، بۇنى ئۇلىنى ئۆزىنىڭكى ئاشۇ ھەددىگە نېمە قىلدى؟ ئۇرۇلدى. يەنى ئۇلىچۇ بۆھتان چاپلىدى دەپ مانا ھەدچۇ ئۇرۇلغانتى دەيدۇ. يەنى مۇشۇنداق ئا قىپتىكەن، ما قىپتىكەن دەپ، ئاشتاق زىنا قىپتىكەن دەپ، ئاشتاق قان بولسا، ئۇ چاغدا ئىسلام دىنىمىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ھەد ئۇرىمىز. بۇ جازاسى شۇ بۇ. ئۈچىنچى پەسىل. ناپىدىن رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن سەپىيە بىنتى ئەبى ئۇبەيد خەۋەر بەردى، بۇ سەپىيە شۇ ناپىغا جەزمەن بىر قۇل، ئىمارەتنىڭ قۇللىرىدىن بولغان. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەمىرلىكىدىكى دەۋرىدىكى ئاشۇ قۇللىرىدىن بولغان بىر قۇل، مانا ۋەقە بولۇپ قالدى، مانا خۇمسىدىن بولغان، يەنى ئولجىدىن بولغان بىر نېمىگە، قۇل ئايالغا مانا جىما قىلىپ قويدى، باسقۇنچىلىق قىلىپ قويدى. ئۇنىڭدىكى بۇ ئادەم بۇ ئايالنى مەجبۇرلىدى. يەنى قۇل ئايالنى مەجبۇرلاپ، ما قۇل ئاپىرىپ، ئۇنىمىسىمۇ ئۇنىماي. ھەتتاكى مانا ئىپتەللا. ھەتتاكى مانا ئىپتەللا. ھەتتاكى تەشتى. بۇ ئادەم بۇ ئايالنى تەشتى. يەنى ئىپتەززە دېگەن گەپ، ئەسلى ھېلىقى، قىز بالىنىڭكى قىزلىق ۋاقتىنىڭ ئۆزىدە بۇكارەت دەيدۇ. ئاشۇنى ھېلىقى تۇنجى قېتىم نېمە قىلغاننىڭ ئۆزى ئىپتەززە دەيدۇ ئەمدى. ھەم ئىپتەززە، ھەم ئىقتەززە دەيدۇ. يەنى ئۇ قىز بالا ئىكەندە، ئۇ ھېلىقى قۇلنىڭ ئۆزى. شۇ قىز بالىنى ئۇنىمىسا ئۇنىماي باسقۇنچىلىق قىلىپ، ئاشادىن شۇ قىزلىق نېمىسىنى قىپتۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنىڭغا نېمە قىلغان؟ مانا جەلد، يەنى دەر ئۇرغان ۋە بۇ قىز بالىغا ئۈچۈن دەرچۇ ئۇرمىغان. نېمىشقا؟ شۇنىڭ جەھىتىدىكى بۇ ئەر كىشى بۇ قىز بالىنى ئۆزى مەجبۇرلىدى دەپ. شۇڭا ئىسلام دىنىمىزدا مەجبۇرلانغان بولسا، مەجبۇرلانغان كىشىگە ھېچقانداق ۋاقىتتا جىنايەتچى بولمايدۇ. يەزىد ئىبن ۋاھىب ئىبن ھەززالدىن رىۋايەت قىلدى، ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى، دېدى ئاتىسى. بىرتى مائىز ئىبن مالىك، مانا يېتىم ئىدى، ئەبى مېنىڭ ئاتامنىڭ قۇچىقىدا. يېتىم بالا ئىكەندە، ئەمدى مانا رەسمىي چىقتى ئەمدى. شۇنىڭ بىلەن يېتىم بالا بولغاندىن كېيىن، يېتىم چوڭ بولىدۇ، ئاتا-ئانىسى يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم مانا مەھەللىدىن بولغان بىر مەھەللىدىكى بىر قىز بالىغا يېتىپ قېپتۇ. يەنى خاتا ئىشنى، يەنى زىنا قىلىپ قېپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەمگە دېدى مېنىڭ ئاتام، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام، خەۋەر بەرگىن، سەن شۇ قىلغان ئىشىڭنى خەۋەر بەر. كاشكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساڭا ئىستىغپار ئېيتىشىچۇ مۇمكىن، دەپ شۇ گەپنى دەپتۇ. ۋە گەپ سۈرمەستىن ئىرادە قىلدى شۇنىڭ بىلەن، شۇنى ئۈمىد قىلغان، شۇنى ئۈمىد قىلىشتىكى مانا ئۇ، مانا بۇ مائىزغا بىر چىقىش يولى بولسۇن دەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىپ قالساڭ بىر چىقىش يولى قىلىپ بېرىدۇ. ئۇنچىۋالا ئۇرۇپ ئۇنداق ئۇقمايدىكەنمۇ دەيمەن. شۇنىڭ بىلەن ئۇرۇپ ئۇ ئۆزى ئۆلتۈرىدىغان ئىشمۇ بولمايدىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى بىر چىقىش يولى بولۇپ قېلىشى مۇمكىن دەپ ئۈمىد قىلىش جەھەتتىن مۇشۇ گەپنى دەپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېچىپ كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىپ كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، جەزمەن مەن زىنا قىلدىم، دەپتۇ ئوپئوچۇقلا. ئانداق بولغاندىكىن ماڭا ئاللانىڭ كىتابىنى نېمە قىلسا، توغرا قىلسىلا، ئىجرا قىلسىلا، دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەم يەنە يۈز ئۆرۈيدۇ. شۇنىڭ بىلەن يەنە يانىدۇ بۇ ئادەم، مەن زىنا قىلدىم دەپ. ئۇنىڭدىن بۇ ئادەم يەنە دەيدىكى، يا رەسۇلاللا، مەن زىنا قىلدىم دەيدۇ. ئانداق بولغاندىكىن ماڭا ئاللانىڭ كىتابىنى ئىجرا قىلسىلا دەيدۇ. ھەتتاكى بۇ ئادەم بۇ گەپنى تۆت قاتا دەيدۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئىننەكە قەد قۇلتاھا ئەربەئە مەرراتىن. جەزمەن سەن دېدىڭ سەن بۇ گەپنى تۆت قاتا. سەن بۇ گەپنى تۆت قاتا دېدىڭ، زىنا قىلدىم دەپ. پەبىمەن، كىم بىلەن قىلدىڭ؟ دېگەندىكىن دېدى، بۇ ئادەم پالانى قۇل بىلەن قىلدى، دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ھەل زاجەتاھا. ئەمدى بۇ زىنا قىلىش بىلەن ئائىشىنى ئۇقمىغاندىكىن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھە دەپ قالامدىكىن، يېتىشتىم دېگەن ئىجرا قىلمايدۇ ئەنە. مانا ئايا ئۇ ئايالغا يېتىشتىڭمۇ؟ دېگەندىكىن ئۇ ئادەم ھە دەپتۇ. ئايا ئۇنى باشەرتەھۇ، قىپيالىڭاچ بولۇپ تېرە تېرىگە چاپلىدىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن ئۇ ئادەم ھە دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەل جامەتەھا، ھەر ئىككىڭ بىر يەرگە كەلدىڭمۇ؟ جىما يەنى. جىما قىلدىڭمۇ؟ يەنى ئىشىنى دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ ئادەم ھە دەپتۇ. شۇڭا دېدى، بۇ ھېلىقى راۋى، بۇ يەزىد ئىبن نۇئەيم ئىبن ھەززان دېگەن ئادەم، پەس ئاندىن كېيىن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەم شۇ رەجىم قىلىنغان. شۇڭا بۇ ئادەمنى ھەررىگە نېمە قىلدى؟ چىقىرىلدى. رەجىم قىلىمىز دەپ. رەجىم قىلىنمىدى، بۇ ئادەم قوپۇپ تاشنىڭكى مانا ئازابىنى شۇ تاپتى. تاشلار ئۇرۇپ ئاشتاق قىلغاندىكىن، ئۇ يەر بۇ يەر تېگىپ، ئاغرىپ ئاشتاق قىلغاندىكىن، شۇڭا بۇ ئادەم جەزە-پەزە قىلىپ كەتتى. ۋوي، ئاغرىپ كەتتى دەپ. ئۇندىن كېيىن بۇ ئادەم چىقتى، ھازىر ناھايىتى قاتتىق بولىدۇ. يەنى چىقىپ ئۇ ئادەم ئۇ يەردىن قاتتىق ھالدا قېچىپ كېتىپتۇ ئەمدى. شۇڭا ئۇچقاچتى بۇ ئادەمگە ئابدۇللا ئىبن ئۇنەيس. ۋە جەزمەن ئاجىز كەلگەن ئىدى، بۇ ئادەم ئەسھابلىرى ئادەم تۇتۇشتىن ئاجىز كېپتۇ. قېچىپ كەتكەندىن كېيىن، رەجىم قىلىمىز دېگەن ئادەم تۇتالماي ئاجىز كېپتىكەن. شۇڭا بۇ ئادەمگە بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئۇنەيس تۆگىنىڭكى بىر ۋەزىپىسىنى، يەنى بۇ يەردە ۋەزىپە دەيدۇ، يەنى پۇتىنى، ئانىدا ھېلىقى، يەنە بىر ھەدىستە تۆگىنىڭكى زاڭغىنى دەيدۇ، مانىدا ۋەزىپ دېگەن مۇشۇ تۆگىنىڭكى ئالدى ئۇسقىنىنىڭكى ئۆزىنى ۋەزىپ دەيدۇ. شۇ ئالدى پۇتىنىڭكى ئۇسقىنىنى مانا نېمە قىلدى؟ ئۇنى ئالدى، ئالغاندىن كېيىن بۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇنىڭغا ئاتتى. يوغان ئۇسقانمۇ بىر ئېتىپتۇ، شۇنىڭ بىلەن بۇ ئۇسقان ئۇ ئادەم ئۆلتۈرۈپ قويدى. ئاندىن كېيىن كەلدى بۇ ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ بۇ گەپنى ئۇنىڭغا دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەللا تەرەكتۇمۇھۇ. بۇ ئادەم قىلىپ قويساڭ بولماسمىتى؟ كەينىدىن يۈگۈرۈپ بېرىپ تۇتۇپ مۇنداق قىلغىچە. ئىمىدكى بۇ ئادەم شۇ تۆبە قىلغاي، ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئادەم تۆبە ئاتا قىلىشى مۇمكىن، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەتچۇ قىلدى. ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەمر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. يوق، بىر قەۋمدىنكى ئاشكارا بولىدۇ، ئۇ قەۋمدە زىنا. زىنا قىلىدىغان دېگەن ئىشنىڭكى ئۆزى بىر قەۋمنىڭ ئۆزىدە ئومۇملاشمايدۇ، ئاشكارا مۇنداق بولۇپ كەتمەيدۇ. مەگەرلا ئاشكارا بولۇپ ئاشتاق بولۇپ كەتسە، تۇتۇلىدۇ ئۇ كىشىنىڭ قەھەتچىلىك بىلەن، ئاچارچىلىق بىلەن. ئاچارچىلىق ئۇ قەۋمنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ ئومۇملىشىپ كېتىدۇ. يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، مۇشۇنداق ھالەت شۇ بولىدۇ. ئەمدى دۇنيادىكى ئاچارچىلىق مەسىلىسىگە قاراپ باقىلى. مۇشۇ ئاچارچىلىق يەنىكى كۆپىنچىسى قارىساق مۇشۇنداق ئىش شۇ ئەۋج ئالغان. ۋە يوق، بىر قەۋمدىنكى ئاشكارا بولىدۇ، ئۇ قەۋمنىڭ ئۆزىدە پار بېرىش، ئارقا ئىشىك كىرىش دېگەن گەپ ئىشنىڭكى ئۆزى ئاشكارا بولمايدۇ. ئاشكارا بولۇپلا قالسا، ئاللا تائالا ئۇلارنى، مانا ئۇلارنى تۇتۇلىدۇ نېمىلەر؟ قورقۇنچ بىلەن. قورقۇنچلۇق ئەھۋال بىلەن ئۆزىنىڭكى مال-مۈلكى، ئۆزىنىڭ جېنى، ئۆي، ھېچقانداق بىر نەرسە خاتىرجەم ياشىيالماي بۇ توغرىلىق. ھېلى ئوغرىلاپ كېتەرمۇ، ھېلى مۇسادىرە قىلىپ كېتەرمۇ، ھېلى تۇتۇپ كېتەرمۇ، ھېلى تۈرمىگە چىقىپ، مانا ياسا مۇشۇنداق كېسىۋاتامۇ دەپ، مۇشۇنداق قورقۇنچ بىلەن ياشايدىغان ھالەتكە ئەكىپ قويىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. مانا نەدىكى بىر زۇلۇم، مانا ئاشۇنداق قورقۇنچلۇق بىر ئەھۋال بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن شۇ قەۋمنىڭكى ئىچىدە، مانا پارۋىرىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىشنىڭكى ئەۋج ئېلىپ كەتكەنلىكى ئېنىق. مەسىلەن، بىزنىڭ رايونلىرىمىزغا قاراپ، ئۇيغۇرنىڭ ئەھۋالىغا قاراپ باققىلى. ئۇيغۇرنىڭكى ئەھۋالىنىڭكى نېمىسى، ھەر قانداق ۋەتەننىڭ ئىچىدىكى ئەھۋالغا قاراپ باققىلى. ھەر قانداق ئىشنىڭ ئۆزى مانا شۇ ئارقا ئىشىك بىلەن بولمايدىغانلىقى ئېنىق ئەمدى. شۇ ئىشتا قىلمىغان ئىش قالماي، ئاشۇنداقچۇ قىلىدۇ. بۇ ئىشنىڭ نېمىسى، يەنە بىر يەر چەت ئەلگە يا ئۇ يەرگە چىقىپمۇ، ئۇنىڭدىن كېيىن مەنپەئەت مەسىلىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئۇنداق ئىش بولمىسا، بۇ يەر قىپ بىر ئادەم ئىش بولۇپ قالسا، ۋاي ئاشخانا كىرلى، ۋاي ئاياغ كىرلى، كىچىككىنە بىر ئادەم بولسا، ئەگەر ئۇنداق بىر ئىش بولمىغان بولسا، خالىس بىر مېھمان قىلدى ياكى مانا بېرەي دەيدىغان ئىش يوق. ھەر بىر ئىشنى بىر قىلىپ قالغان بولسا، ئېجىپ مۇشۇ يەردە ئارقا ئىشىك قىلىمەن يا ئاشخانىغا ئاپىرىپ يېمەك يەيلى دېگەندەك مۇشۇنداق ئارقا ئىشىك قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنى چوق كۆرۈۋاتىمىز. ئۇنىڭدىن باشقا، مانا خاتا ئىشنىڭكى ئۆزى، قانۇنسىز ئىش بىر قىلىشنىڭكى ئۆزى، شۇ ئارقىلىق ئاش قانۇن ئاشۇ يەردە ئىشلەۋاتقان ئادەمگە ئارقا ئىشىك بېرىپ، ھېلى كىملىك ئېلىۋاتقان، ھېلى پاسپورت ئىشنى قىلىۋاتقان، ما ئىشنى قىلىۋاتقان. بۇ قانداق بىر ئىش؟ شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەملەرنىڭ ئۆزى، مانا بۇ يەرگە چىقىپمۇ خاتىرجەم ياشىيالمايدىغان، ھېلى ئاي تۇتۇپ كېتىپتۇ، مانا مېنى تۇتۇپ كېتەرمۇ دەپ قورققانچە سېلىش ئارقىلىق مۇشۇنداق ياشىغانلىقى ئۈچۈن كۆرۈۋاتىمىز. بۇ مۇشۇ ئىشنىڭ سەۋەبىدىن. مۇشۇ ئارقا ئىشىك قىلىش. خۇشامەتچىل، يەنى ئا ئىشنى، رىشۋەت دېگەن نېمە؟ رىشۋەت دېگەن ئۆزىنىڭكى مەقسىتىدىكى ئىشىنى يېتىش ئۈچۈن شۇ ئىشنى قىلماقچى بولغان ئادەمگە بېرىدىغان نېمە ئۇ؟ پۇل. ياكى نېمە؟ بىر نەرسە. بۇ نېمە دەيمىز؟ رىشۋەت، بۇ ھارام. قانداق ئىش بولسا بۇ ھارام بولىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. مەلئۇندۇر، ئانداق بىر كىشىگە قىلدى ئۇ كىشى، لۇتنىڭكى قەۋمىنىڭ ئىشىنى قىلدى. بۇ مەلئۇن. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن. قانداق مىللەت، قانداق بىر كىشى بولسۇن، بۇ كىشىنىڭكى ئۆزى ئاللانىڭ دەرگاھىدىن نېمە ئۇ يىراق. ئۇ دوزاخقىچۇ كىرىدۇ بۇ، دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە رەزىن ئۈچۈن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايىتى بار. شۇنداق دەپ جەزمەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۆيدۈرگەن، ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ ئىككىسىنى. لۇت ئىشىنى پەتچىۋازلىق قىلغاننى قىلغۇچىنى ۋە قىلىنغۇچىنى ئىككىسىنى ئۆلتۈرۈپ، كۆيدۈرۈۋاتقان. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئىككىسىگە تامنى يىقىتىپ ئۆلتۈرگەن. يەنە بەزەنلەر، يەنە بەزى ساھابىنىڭ ئۆزى مۇشۇ تاغنىڭكى ئېگىز يەرگە چىقىپ تاشلاپ ئۆلتۈرگەن. ھەر خىل شەكىلدە ئۆلتۈرگەن. يەنە بەزەنلەر دەيدۇ، قىسقا شۇ، پاسكىنا، ئەڭ كىچىك، ئاشۇ بەك مىدىرلىيالمايدىغان بىر ئۆيگە ئاپىرىپ سولىۋېتىش كېرەك دەيدۇ. سولاپ شۇنداق ئۆلتۈرۈۋېتىش كېرەك بۇنى، دەپ ئاشۇنداق قارايدۇ. بۇ ئادەتتىكى جىنايەت ئەمەس بۇ. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئاللا تائالا قارىمايدۇ، بىر ئادەمگە كەلدى، ئۇ ئادەم ئەر كىشىگە. ئەر كىشى، ئەر كىشى كەلگەن بولسا، ئاللا بۇنىڭ ھەرگىز رەھمەت كۆزى بىلەن نېمە قىلمايدۇ، قارىماي، رەھمەت قىلمايدۇ. ياكى كەلدى ئۇ ئادەم ئايالىغا، ئايالنىڭ ئارقىسى كەلدى. ئايالنىڭ ئارقا كەلگەن يېرى ئېنىق، ھەممىمىز بىلىمىز. نىسائۇكۇم ھەرسۇل لەكۇم. تېرىيدىغان، توي قىلىشتىكى ئاساس مەقسەت نېمە؟ تېرىش. يەنى نەسىل قالدۇرۇش. ئۇ يا قايا بولىدۇ، بىر يا بولىدۇ. باشقا يەرچۇ بولمايدۇ. مەيلى ئۇ ئايال بولسۇن، قانداق ئادەم بولسۇن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، ئاللا تائالا ئۇنداق كىشىگە، ئۇنداق ئەر ئايالغا ھەرگىز رەھىمچىلىك قىلمايدۇ. بۇ ئېغىر جىنايەت، ئېغىر گۇناھ. بۇنىڭدىن قەتئىي ساقلىنىش كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى. ۋە يەنە ئەبى ھۇرەيرە، يەنى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن ياكى ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دېگەن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. بىر ئادەمكى كەلگەن بولسا، ئۇ ئادەم ھايۋانغا. ھايۋانغا كەلگەن بولسا، ئۇ ئادەم ھەد يوق. يەنى ئۆلتۈرۈش دېگەن ئىشچۇ يوق. دېدى، دېدى. ئەمدى بەزى ئادەملەر، مەسىلەن، لۇتى ئىشنى قىلسا، ئۇ يەردە قېلىپ قالدى. زىنا قىلغان ئىش بولدى، بۇنى رەجىم قىلىپ ئۆلتۈرىمىز دەيدىغان ئادەم، ئالىملىرىمىزمۇ بار. ئەمما مانىڭدا بىر ئادەم ھايۋان كېلىپتۇ، مەيلى قانداق ھايۋان بولسۇن، ئۇنىڭ ھەد يوق دەپتۇ. يا يۇقىرىدا ئۆلتۈرۈڭلار دېگەن مانىدا ھەد يوق. بۇ ھەدىس، ھەد يوق، ئەمما تەزىر بار. ئۇنى نېمە قىلىش؟ ئەدەپلەش، يا تۈرمىگە سولاش، يا جەرىمانە ئېلىش. بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى، دېدى ئىمام تۇرمىزى، سۇپيان سەۋرىدىن. جەزمەن بۇ سۇپيان سەۋرى دېدى. مەن بۇ ھەدىس ئەۋۋالقى ھەدىستىنكى، ئەۋۋالقى ھەدىس نېمە؟ بىر ئادەم ھايۋانغا كەلگەن بولسا، ئۆلتۈرۈڭلار دېگەن ھەدىسنىڭكى ئۆزى ما ھەدىس سەھىھ. ئەمەل مۇشۇ ھەدىسقىدۇر ئەھلى ئىلىمنىڭ نەزىرىدىكى. مانا بىر ئادەم ھايۋانغا قېشىغا كەلگەن بولسا، ھايۋان بىلەن ئاشۇنداق ئىش ئۆتكۈزگەن بولسا، ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى، ئۇ ئادەم ئۆلتۈرمەيمىز. ئەمما تەزىر. تەزىرچۇ قىلىمىز. تۆت ئىمام ئايەتتە دېگىنىمىزدەك، تۆت مەزھەپ شۇ. ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇبادە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئىجرا قىلىڭلار سەن ئاللانىڭكى جازاسىنى، يېقىن كىشى بولسۇن، مەيلى يىراق كىشى بولسۇن. سىلىنىڭكى بالا-ۋاقاڭلار بولسۇن، ئاتا-ئاناڭلار بولسۇن، ياكى يېقىن تۇغقانلىرىڭ بولسۇن، يا يىراق ئادەم بولسۇن، ئەگەر شۇ ئادەمنىڭكى جىنايەت ئۆتكۈزۈپ جازالىنىش مۇقىملىشىپ قالسا، مېنى گۇۋاچى باركەن يا ئىقرار قىلىپ ئاشتاق بولسا، ئۇنى نېمە قىلىڭلار؟ ما مېنىڭ يېقىن تۇغقىنىمتى، ما قىزىمتى، ما ئاتامتى، ما ئۇ، ئىنىمتى دەپ ئۇنداق ئىجرا قىلماي ئىشنى چوق قىلماڭلار. بۇ قەتئىي بولمايدۇ. ۋە سىلەر تۇتمىسۇن سىلىنى ئاللانىڭكى جازاسىنى ئىجرا قىلىشتا ھېچقانداق بىر تەنقىدلىگەن ئادەم تەنقىدى سىلىنى تۇتۇپ قالمىسۇن. بۇنىڭدىن قورقماڭلار. مانا مۇشۇنداق بىر ئادەمنى مۇشۇنداق جازانى ئىجرا قىلىش، مانا جازالاش توغرا كەلگەن ۋاقىت ئۆزىدە، مەن بۇنداق قىلىپ قالسام، ئاتام مانداق دەمىكىن، ما تۇغقىنىم مانداق دەمىكىن دەيدىغان تەنقىدتىن، ئۇنداق بىر نەرسە ئۈچۈن ھەرگىزچۇ قورقماڭلار. رەسمىي كەسكىن بولۇپ، ئاش قازى رەسمىي ئىجرا قىلىپ بولغاندىن كېيىن، بەكىتىپ بولغان بولسا، ئىقرار قىلغان بولسا، ئاشكارا بولۇپ ئاشۇ ئەكەلگەن بولسا، ئۇنى قەتئىي نېمە قىلىڭلار، ئىجراچۇ قىلىڭلار، دېدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مانا، ئاللانىڭكى ھەدلىرىدىن بولغان، ئاللانىڭكى جازالىرىدىن بولغان بىر جازانى ئىجرا قىلىش ياخشىدۇر. مانا، ئاللانىڭ شەھەرلىرىدە 40 كۈن يامغۇر ياغقاندىن نېمە ئۇ ياخشى، دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى، مانا، ئاللانىڭكى جازاسى بولغان، ئاللانىڭكى مەسىيەتتە بولغان ئاشۇ ھارام نەرسە قىلىپ قويۇشتىكى ئۆزى، مانا، زىنا قىلدى. زىنا قىلسا قانداق بولىدۇ؟ زىنا قىلغان بولسا، مانا، ئۇ يەر قەھەتچىلىك يۈز بېرىدۇ. قەھەتچىلىك يۈز بەردى دېگەن گەپ نېمە گەپ؟ سۇ ياغمىدى، يامغۇر ياغمىدى، سۇ كەلمىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنى يوقىتىمەن دەپ، سۇ كەلمەيدىغان، قەھەتچىلىك بولىدىغان ئىشنى يوقىتىمەن دەپ، شۇنى ئىجرا قىلىشنىڭ ئۆزى، يەنە 40 كۈن يامغۇر ياغقاندىن ياخشىكەن، 40 كۈن يامغۇر ياغماي يوق، توختاپ قالسا نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئوبدان بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن قانۇننى ئىجرا قىلىشنىڭ ئۆزى زىنا قىلىپ قالسا، ئوغرىلىق قىلىپ قالسۇن، بۇ ئەڭ نېمە ئۇ؟ كاتتا ئىش. ئۇ چاغدا بەرىكەت كېلىدۇ. ئۇ چاغدا زىنا تۈگىگەندىن كېيىن، ئۇ چاغدا زىنا قىلىش، پاھىشە قىلىش ئىشنىڭكى ئۆزى تۈگىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭ رەھمىتى كېلىدۇ، بەرىكىتى كېلىدۇ، سۇ كېلىدۇ، يامغۇر ياغىدۇ، ھەممە ئىش شۇ مول ھوسۇل بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بەرىكەت شۇ كېلىدۇ. بۇنىڭغا نېمە ئۇ؟ باغلىق دەيدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ قۇرئانى كەرىم بويىچە ئەمەل قىلىدىغان، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسى نېمە دەپتۇ؟ بۇنداق بىر خاتا ئىشتىن ئۆزىنى ساقلايدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.